challenge plus grand, un challenge à la famille. Jette la COP 22, qui est qui est un événement international. فهمتي un événement. Hein? كانت كتبان لي في لي كومونتير جبتيها لاصقه. Même pas ma قريتهاش. Voilà, j'ai l'événement de la COP 22 à Marrakech qui est énorme. نسلم رابيدمون شنو هي لا كوب 22 للناس اللي كيشوفوا الا ما كانوش عارفين. Alors, la COP 22, c'est un événement international qui s'est fait sur Marrakech de l'UNICEF. Et la demande c'était de nourrir plus de 20 000 personnes par jour. Et c'était une chose de l'autre côté, tu vois, qui a demandé énormément d'efforts, énormément d'aide. Tu vois, donc, la famille, l'événement, la famille qui a... Ah, bien sûr, les cousins, tu vois, D'ailleurs, c'est mon grand cousin qui chapeautait l'événement et tout. Et alhamdoulilah, tu vois, ça s'est très bien passé, c'était une réussite. L'image de l'événement, tu vois, c'était incroyable. Tu vois, l'hospitalité de Maghreb, tu vois, c'était quelque chose de wow. Et c'était une fierté. C'était une fierté pour le groupe, une fierté pour moi d'avoir représenté le Maroc à un événement بحال هكا في مراكش. كان لو موند انتي عاوتاني حنا كنهضروا كان لو موند انتي عاوتاني جاي tu vois donc كلشي جا كلشي كلا كلشي tu vois les gens ils ont bien profité et tout et c'était une satisfaction personnelle. Tu m'étonnes. Et donc Toulouse est resté en stand-by. J'ai l'événement de la COP 22. Après j'ai eu de grands challenges, de grands projets par la suite à la famille. Donc on a laissé Toulouse stand-by. Même si elle existe toujours officieusement, puisque les personnes qui ont fait Toulouse, ils sont toujours là. Le maître traiteur est toujours là. Tu vois, donc officieusement, le conseil. Tu vois, le conseil, l'avantage de Toulouse, c'était plutôt le conseil. Des fois, ما كنخدموش مع الناس ولكن كيجي كتعطي un conseil في المارياج كيفاش دير كيفاش هادي et tu vois donc هذوك les personnes مازال هنا donc officieusement راه مازال باقا. Mais après, j'ai un autre challenge, c'était Rabat. De nouveaux projets à Rabat, le déménagement à Rabat. D'ailleurs, j'habite à Rabat, même si je ne l'ai jamais publié ou je ne l'ai jamais dit. J'habite à Rabat depuis 2 ans d'abord. C'est une ville que j'adore. C'est une ville qui j'betni. Tu vois, malgré... Hein? 2 ans, octobre 2018. تسولني دابا نقول لك العام اللي فات كنتو كتقولوا لي غتمشيو. Exactement. Donc, un nouveau challenge. Et c'est un challenge qui est assez grand, mais qu'on a déjà commencé. Au petit tout l'année fête. D'ailleurs, l'année fête, كنت جالس في واحد le mariage, 10 jours قبل من رمضان. وطاحت لي واحد l'idée. Pourquoi ne pas faire un stand في رباط؟ كنت غير جالس الفكرة طاحت. Donc ملي طاحت عجبتني الفكرة مع راسي. Donc je me suis dit خصني ندير شي حاجة 10 jours avant. Ça veut dire qu'il y avait il y avait un problème ديال le temps ما عندكش الوقت. Comment tu vas faire؟ واحد الويكاند جالس انا وياسين وباش تعرف انا كنآمن بغداد الوالدين بزاف والواحد اللي كيكون مرضي ديما كيسهل عليه الله. جالس انا وياسين قلنا غادي نمشيو نتغداو نشوفوا ان بو في لا مارينا ديال الصالي نشوفوا شنو كاين نشوفوا واش كاين شي محل شي حاجه بحال هكا. مشينا تغدينا ايماجينا با عمر ما كنتمشى انايا في لالي واحد السيد غيدوز من حدايا انا مشيت فهمتي غير باش نشوف ما كان عندي لا فكره لا والو فهمتي غير كنشوف سكي سباس وداك الشيء جو تات لو تيران. داك السيد غيجي يسلم عليا هادي صافا لاباس بخير انا انستغرام جو تو فولو سور انستغرام هادي وهادي اوكي ميرسي صافي بليزير وداك الشيء. قال لي انا خدام هنا الا خصك شي حاجه ولا هادي مرحبا. جاب الله. شوف حطوا لي الله في واحد البلاصه في واحد المومون في واحد الوقيته اللي واخا تبقى تبلاني فيها ما عمرها ما طيح لي. واسمع الفيلم كي داير مني قال لي هو بحال هكا انا قلت لا غير كندور غير كنشوف. قال لي انا خدام هنا ولكن ما عرفتش فين هنا
قال لي دونك قلت انا غير كندور. هو يقول لي انا خدام عندي ايجل هيلز هما اللي بناو لا مارينا ديال سالي، هما اللي عندهم تما لي ريستورون، عندهم لي بيرو ديالهم، عندهم كلشي. ملي قال لي ديك ايجل هيلز ايماجين ضربت لي واحد الفكره في راسي، قلت غنلوحها صدقات هي هادي، ما صدقاتش هي هادي. عرفتي ولا نسولو بحال هكا وهي ياسين كان حدايا، قلت لهم ما يكونش عندكم شي سطاح ولا شي غوفتوب هنايا شي حاجه. عرفتي شنو حنا غنتكلموا، قلت ما يكونش عندكم شي سطاح ولا شي غوفتوب هنايا ولا شي حاجه بحال هكا. هو يقول لي ها كاين هو، عرفتي بحال هكا زيد عيني بحال هكا، قلت له بغيت نشوفو. هو يقول لي دابا ناخذ لك رونديفو مع الديريكتور كوميرسيال. مشيت غديت انا وياسين، خدا لي رونديفو مع الديريكتور كوميرسيال، مشيت عنده، عجبني ما دخلتش. تو افو لو تروك، عجبني ديك الساعه. عجيب بوغ الناس اللي ما شافوش هاد الفطور اللي كان دار علي، فريمون قلتو شي حاجه. دونك اي بورتو بحال هكا قلت لي، قلت لي سطح ولا غوفتوب بحال هكا. علاش؟ حيت ملي جيت راسي باني واحد السطح، وانا سطح نقدر ندير فيه اللي بغيت، فهمتي؟ انا جو بو فهمتي، جو بو كري كوم جو. الاركيتكتور. اكزاكتومون. دونك قلت ليه فوالا نشوفوه، شفناه عجبنا، خدمنا فيه، et on a lancé le projet. Les gens les حضروا c'était vraiment, alhamdoulilah, c'était vraiment une réussite à Rabat. Donc c'était le premier challenge. Et malheureusement, هاد العام كنت نسولك ما كناش كنتسناوها، كان عندي un projet encore plus challengeant que celui ديال العام اللي فات. Le projet عندي محطوط بالبيزنس بلان ديالو، بلا بارتي اوبيراسيونيل ديالو، بكلشي، ولكن ما كتبش. اي دايوغ غاداروه لي زوروبيان في جو بونس في امستردام. سيتي اون ايدي على باز اللي كنت باغي ندير هنايا ارابا. كنت باغي نديرو في رمضان اي افيك لو كونفينمون، مي كانوا كيخليونا نخرجوا. Et c'était un projet qui étudie les normes sanitaires. ديال منين غتجي، كيفاش غتدخل، فين غتدخل، كيفاش غتجلس، لو سيرفور كيفاش غيسير بيك، هذا كيفاش غيعطيك الماكله، كيفاش فهمتي، بور نو با ايتر كونتاميني، فهمتي، كلشي داكشي سانيتير ديالو كان لو بروجي واعر، ولكن ما كتبش. دونك اما غنديرو شي حاجه ان شاء الله مورا لو كونفينمون. Et je donne, Inch'Allah, rendez-vous l'année prochaine pour un autre projet encore meilleur. Elle a comme exclusivité à Alif 2020, Galalikum. Voilà, dans tous les cas, je sais que. Un projet, j'ai Inch'Allah un projet incroyable sur Rabat. Pour Ramadan. Inch'Allah. Arabe. Arabe, Inch'Allah. Ça fait un dakar Ali Tnsakouk. Ça fait مرحبا. أنا عارف كنت عزيز عليكم ستايلا. Alors, غادي قبيله والله الا قلت لها قبيله. ماشي. ايوا تدخل ونضربوا شي بسيطيله هي هذيك. وعادي دابا انت كون tu t'es installé à Rabat ارتحيتي لهاد المدينه بزاف؟ J'ai la vérité, j'ai adoré. Parce que moi, déjà, je suis quelqu'un de casanier. Tu vois, أنا عزيز عليا الدار، عزيز عليا راحة البال، عزيز عليا l'entraînement. Tu vois, d'abord l'entraînement, الماكلة، الخدمة، الدار. Tu vois, quand je veux شي حاجة كنسافر. Tu vois, mais أنا عزيز عليا داك et je pense que Rabat c'était la ville اللي vraiment كان خصني parce que عجبتني. Tu vois, عجبني كلشي فيها. La propreté ديالها، النقاء ديالها، ما كاينش لي زامبوتياج. Tu vois, donc شحال من حاجة عجبتني هنايا في الرباط. مانيفيك. علي بغيتي ندوز لك لواحد لا كيسيون اللي هي شويه ديفيرونت ولا نكملوا؟ اللي بغيتي نكمل. راك عارف لا كيسيون اللي كنت باغي نسولك؟ سولني. لا كيسيون مهمه اللي كانت عندي، واش بغيتي نخليوها دابا ولا نخليو مازال شويه سسبانس للناس؟ اللي بغيتي فازي ما عنديش مشكل. اوكي. دونك كاينه واحد لا كيسيون اللي سولوك الناس، غادي نعاودها لك اكزاكتومون كيفاش سولتوني نتوما. جو بونس كو سي بيان. دونك ان فيت علي فين هي لا كيسيون؟ فوالا. كل ما تزاديتيش في العائله اللي انت تزاديتي فيها، واش كنتي غتكون عالي ديال اوجوردي ديال اليوم؟ نو.
ايفيدون باينه لا بحال والو ما كنتيش كاع تسمي ما كنتيش ما كانوش يسميوك حتى علي. لا مي سي نقول لك سي ايفيدون تكون لا نقول لك علاش dans le sens où les aspirations ديالي انايا c'est des gens de la famille. Ma première inspiration خدمتي في حياتي c'est mon grand-père الله يرحمه. Mon grand-père Allah yarhamou, c'est quelqu'un qui est né sur Marrakech, qui a travaillé sur Casa. شنو هو اصلك علي باردون؟ Marrakech. Donc جا لكازا وبدا الخدمة في كازا. C'est un autodidacte. يعني أنه قرا راسو براسو. ما كانش قاري اللغة، ما قراش ما عمرو ما قرا. أعطاه الله واحد الحكمة. هي هذه الحكمة اللي عطاها الله أنا تعلمت منها شحال من حاجة وكنحمد عليها الله. زعما كنحمد الله اللي تلاقيت زعما جيت في طريقه باسكو الله عطاه واحد الحكمة اللي ما عطاها حتى شي واحد. il était visionnaire. كان كيشوف الحاجة قبل ما توقع هو ديجا شافها قراها. فهمتي كيقول لك قريت الفيلم هو كان كيقرا قبل من الوقت. كان كيشوف الحاجة. كانوا عنده دي زاستوس ديالو. كانوا عنده شي حوايج كتقراهم دابا في الماركتينغ هو عطاهم ليه الله ما محتاجش يقراهم. il a commencé بوالو. كان ساكن هو ما غرامير الله يرحمهم بجوج. هي اللي كانت كتعاونو بزاف. هي اللي كانت كطيب ليه في الاول ملي كان كيشد ليه derrière chaque grand homme وراء كل رجل عظيم امرأة. اي سا سي فري. انا كنقولها كنعاود نقولها. النساء هما المجتمع. إلا صلحوا صلاح المجتمع، إلا ما صلحوش مشى المجتمع. دونك سي سا. دونك هو ملي يتزوج il a eu la chance حتى هو d'avoir ma grand-mère à ses côtés. دونك هي اللي عاوناتو وهي اللي نصاتو وهو كان كيخدم من جهة وهي كتخدم من جهة وكانوا كيتعاونوا باش طلعوا بجوج. اي ملي بدا هو بدا كم جتيتي بوالو. كان كيبيع ان فيت برومي تروك باش بدا كان محل ديال 1 متر كاري و 1 متر كاري باينه هي متر على متر. هي فين جالسه ولا فين جالس انا كان كنتو كنتسليها وكيبيع داكشي اللي كانت كتصوب ليه ما غرومير الله يرحمه. اي سي كوم سا كي لا كومونسي. هكا بدا كيبيع بشويه وداكشي اللي كيدخل كيخلي منه داكشي اللي كيدخل كيخلي منه. وكان مهور سيتي كان دو تري مهور. فهمتي ما كانش عنده هادي لا ولا شي حاجه. كان ما عندوش وكيعطي. كان فهمتي شي واحد اللي اكزاكتومون. دونك هو ملي بدا بوالو وتم غادي دقه مي فهم شحال من حاجه في الحياه اللي نتمنى الناس يفهموها. هو كان عنده واحد لو كونسيبت ما كايناش لا سيزوناليتي. هو ما عندوش تخدم في الصيف وترتاح العام كامل ولا تخدم في الشتاء وترتاح العام كامل ولا دير. هو بور شاك سيزون كان عنده ان بروجي كونسيبت. ملي كنقول لك لي بروجي كانوا شحال هادي عنده لي بروجي على قد الحال. هما باش بدا مي غير هو ما كانش كيجلس وكان كيوصي لحاجه وحده لو سيريو. كيقول لك لو سيريو بي. كيقول لك ملي كيكون لو سيريو هو سي ان سيلف ميد مان. عاون راسو كون راسو براسو قرا راسو براسو وكون وإلا كري هاد لومبير كامل راسو. اي بيان سور افيك ليد دو سي فيس يعاونوه. اي essentiellement mon oncle Karim parce que c'était l'aîné. Et vraiment كافح معاه تا هو سي celui qui a le plus travaillé فيهم parce que كافح معاه وكان هو الكبير وكان خصو يقابل الخوت ايتو هادي وهادي. اي دونك هو كيقول لك لي فور بي tu vois ما عندك تخدم ثق في داكشي اللي عندك وغتزيد. اي كانوا عنده كيف ما قلت لك كان عطاه الله واحد لا ساجيس. وغنعاود واحد القصه انا ديجا عاودتها وغنعاودها دابا باسكو فيها واحد لا مورال واعره. واحد النهار عيط سون ميور امي قال لي دوز مورايا غنمشيو لواحد البلاصه. داز موراه ديك الساعه هو il a créé son empire et il est devenu ce qu'il est devenu. Il a marqué l'histoire ديك الساعه vraiment
ساعه واصل فهمتي ليستوار حاله اكزاكتومون ما كنعاودش لك هذيك الوقيته فاش ما واصلش ديك الساعه هو راه واصل عيط على صاحبو قال لي دوز مورايا داز موراه وقال لي غنمشيو لواحد البلاصه مشاو واحد البلاصه فريمون شعبيه عاديه بازيك سادي بلو بازيك البلاصه ما كايناش البلاصه كتجلس فيها كاين حداك كزاك كاين حداك واحد مولاي كاين حداك هادي كاين حداك هادي جلس قال لي كوموندي لي واحد باكا ديال اتاي وسير كوموندي واحد رابعه ديال الكفته انا في هذا الصاد هادي قالها صاحبي صاحبو في ديك الوقيته ما فهمش غادي تمشي كيقول ويلي وانا جايبنا لهنا الوغ كنقدروا نكونوا فهمتي بحال قلتي انت تو بو تبيرميتر دي تروك وغتمشي شي بلاصه فهمتي عاودتي ليا في لو لايف هادي وكنخليك دابا تزيد تعاود اكزاكتومون غير باش الناس اللي ما سمعوهاش دونك لا مغاد دونك لي كادير خصها تعاود كل نهار تشوف اكزاكتومون دونك شنو وقع قال صاحبو جيب اتاي وجيب ربعه ديال الكفته وجلس ناكلو جلس بداو كياكلوا صاحبو هو يقول ليه السرحال عطاتو لي ماما علاش زعما علاش مشينا لهنا زعما حنا نقدروا نكونوا في شي بلاصه هادي وهادي علاش مشينا لهنا سمع اش قال لي حسيت بالنفس ديالي كتعلى عليا بغيت نرجعها للاصل ديالها ونوريها شنو كتسوى اي سا سي فيلوزوفيك سا خصك تكون ان فيلوزوف باش تخرج وباش تفهم شنو هي النفس وشكون انت وكيفاش تو لا كونترول وكيفاش هي بدات كتعلى عليك قال لي حسيت بالنفس ديالي بدات كتعلى عليا قال لي داكشي علاش رديتها للاصل ديالها ونوريها منين جايه اي سيتي سون سوكري ديال لوميليتي وديال التواضع عندو بزاف ديال لي زيستوار اللي انا واخد منهم بزاف ديال العبار كانوا عنده بزاف ديال لي زيستوار بحال هكا الا شاك فوا كنتلاقاو كان إلي تيرمون اكسيبسيونيل كان اكسيبسيونيل الناس اللي كنتلاقى معاهم دابا وقت ما كنتلاقى شي واحد كتقول لي كيقول لي تعرف طون غابير عرفتي جدك كنقول لي مالو كنقول لي انا هو كنت سون ميور امي كلهم كنتلاقى مع واحد اخر كيقول لي طون غابير سي مون ميور امي شتي عادي كان عندنا واحد لو جو فاش كنا صغار جو بونس انت اللي لونسيتيه مي بون انا ما عشت مع طه فهمتي كون جيتي بلو بوتي دابا فاش كنا ليبوك ديال طه ما كانش عندنا الطوموبيل ما كنسوقوش دونك كناخذوا طاكسيات طه كان عنده اكزاكتومون ديالك ياك حسيت بها طه كان عنده واحد لو بليزير ما تبارك الله من صغرو وكاملين جو بونس توت لا فامي بعقلهم بزاف كنا كنطلعوا مع الطاكسيات طه البليزير ديالو يقول لي كاين واحد نتزوج حسين كاين لا كيقول لي كاين واحد العرس دابا وما عرفتش شكون كنسمع بواحد سميتو راحول تيقول لي راحيل ما عرفتش شحال وتيبدا يدوي وطا هذاك هو البليزير ديالو يبقى يسمع على انت عشتيها مع طه وانا عشتها مع ياسين انا وياسين كان عندنا لو بليزير ديالنا بحال هكا كنخرجوا كنشدوا طاكسي كان لو بليزير ديالنا عرفتي كنا لو سوموم ديال الفرحه كنخرجوا انا وياسين كنشدوا طاكسي وكنبقاو مقصرين معاهم الطاكسي كنخليو اكزاكتومون كان عندي لي زونجيسترمون كنخليوه هو كيعاود لينا عرفتي كيبقى يحاول ليك دي فوا كيكذب عليك دي فوا كيقول لك شي حاجه ديال بصح عرفتي كتسمع كضحك سي سا هي اللعيبه اللي كنت باغي نقول دي فوا دوك كيزيدوا فيه شويه كيقول لي راه صاحبي هذاك ولا كيجبد لك شي وما كاينش بزاف Non, mais il y a des histoires. Et Kik, ouais, c'était une personne اللي عطاها الله لا ساجيس tu vois كان واعي وما كانش كيتسقرم على شي حاجه حسيت فهمتو يجي تقول لي شي حاجه ما كايناش واحد النهار في الديبو وهما يقولوا ليه لا دخلوا ان كويزين هما يقولوا لي ما بقاش الزيت ما عندناش باش نطيبوا اليوم عرفتي شنو جاب كاميو ديال الزيت قال لهم عمركم ما تقولوا لي حال ما بقاش عنده الزيت فين هي هو ما قاريش فين هي لا جيستيون ديال ليكونوم باللغه ديال حيت نورمالمون في لا جيستيون ديال ليكونوم ما خاصش شي حاجه تخصك ما يمكنش تقول خصني هو تيرمون ما عجبوش داك لو فيت ديال انهم قالوا لي خصني جاب كاميو ديال ولا ميم شوز وقعت من بعد بالكراطات واحد النهار جاو عنده قالوا لي راه ما بقاوش الكراطات جاب كاميو ديال الكراطات وايماجين هو توفى en 2003 الله يرحمه و en 2006 مازال البيرسونيل خدام بالكراطات اللي شراه هو 3 ans après
وكان ما عندوش وكيعطي، راه ما عنده ما ياكل وكيعطي. وهذا سي ان سكري وسي لان دي بلو غران سكري دو لا في. كيقول لك دير الخير ونساه، دير الخير ونساه. فاش ملي دير الخير ما ديروش باش شي واحد يعطيك ولا شي واحد يرد ليك ولا شي واحد. دير الخير ونساه، راه شي نهار يرجع، وإلا ما رجعش ليك هنا راه يرجع لك ليه. Si Ali, c'est incroyable que tu parles d'Adel Aïba Ali parce que je pense que je شويه لي ستوري وكان كنصح الناس يديروا الخير ويديروا شي حوايج بحال هاد لاكسيون اللي درت زعما اللي ما فيها والو. والله خويا علي جو تلو دي جو تلو رودي هاد لاكسيون اللي درت دون مانيير كومبليتومون مي فريمون بينيفول زعما ما عمرني ما فكرت ندير بها شي حاجه في حياتي. كتحل لك واحد البيبان جو بارل فريمون سانسيرمون كروفا كتحل لك واحد البيبان كو سو مع صحابك ولا مع عائلتك ولا في لو فيوتور. انا ولاو كيبانوا لي شي حوايج اللي عمرهم يطيحوا ليا في راسي. J'y aurais jamais pensé. Allez, je dirais un truc de bonne foi, sans arrière-pensée, sans rien du tout. C'est ça, il n'y a pas mieux. Il n'y a pas mieux. Allez, Il n'y a pas mieux. Ah. Ça tient. Oui, soit ça tient. والله باقي شوف une petite publicité. Si jamais d'ici واحد شويه الى حسينا باسكو هادشي يعني نقدروا نديروا فيه دي نوي دي نوي. ما عنديش مشكل انا طونك الناس اللي كيشوف طونك الناس اللي كيتبعونا عاجبهم الحال انا نبقى معاك. هذاك هو الرباح. هي تزيد حيد. فرانشمون عجبني الحال بزاف سي لان دي ميغ لايف اللي درت سيسني الميغ كاملين ils sont différents et franchement c'est خويا ابراهيم ان شاء الله تنديروا معك شي جليسه عندك ما يتقال بغيتو عالي حتى حنايا بغينا عالي ها هو عالي. فرانشمون عجبني الحال بزاف et je vous remercie d'être là de prendre de votre temps وكتصنتوا. سمحوا لنا يا با ترو دانتيراكسيون مي هادشي راه كيدار مازال كتبانش ليا. سي بيزار شو ان 4G. لا جو بونس يا لو ميم بوك كو تو تالور كاع ما طلعتيش كاع. انا نعاود نرجع. انت تو مي فوا انت جو تو انايا عادي وكتشوف ليكرون مقسم معاك. كنشوف في ليكرون كنشوف لي كومونتير سي بيزار. بلا تنسول الناس واش نتوما واش كتشوفوا عادي ولا انا بوحدي اللي ما. لا انا ما كنشوفش راسي كنبوجي. يلا بلاتي قطع جو تغابل. ما كيبانش. Alors, on va réessayer encore. Plaisir mon frère, tu as بزاف. Voilà. الله. انا هادي. ملي كلو. وتخلعنا قلنا ويلي عالي ما يبانش. سي impeccable. عالي tu sais quoi j'ai enregistré les deux lives. كنشوف الناس كي كومونتيو زعما جي في دي كومونتير سور لا فيديو سوف ما كنلقاش لو لايف في ما باج. سي بيزار. ما il est pas فين مشى. quand tu l'enregistres كيبقى عندك في التليفون ولا ما كيبقاش؟ لا دابا je pense لا انا j'ai pas l'enregistrement de la vidéo زعما ما عنديش mais en fait il est مسجل في لي جي تي في c'est-à-dire que غادي يبقى شحال ما بغيت. Le problème c'est que ما كنلقاش فاش كندخل لما باج انستغرام كندير زعما اكtualiser كنلقى ما ديرنيير فوتو وفي لي نوتيفيكاسيون لا كاين غير خصني نلقاه فين هو. خلي تنساليو وشوف. تانكيت واش بونس en fait فوالا يلا كتبوا لي قال لي كيبقى في انستا تي في ماشي في لي بوست. سي صح خصك تدخل الانستا تي في. اوكي داكور ben excellent alors. C'est une très très bonne chose هاد اللعيبه هادي. بغيت انا نقول لك انت اللي صحاب الريزو. قال لي c'est une nouvelle mise à jour d'Instagram. OK nice cool. Donc en fait شنو كيبقى في انستغرام تي في زعما ما باج و كيبقى في اكسبلورر ما فهمتش. ما نورمالمون ما هادو سي بون كاينين. OK impeccable. سي جوست هو كاين شي وحده في البروفيل. كاينه في الخدمه دايره في البروفيل. OK d'accord. OK ça marche. Donc غادي نخليها واحد 2 jours الا كانت في البروفيل je vais essayer de la mettre في Instagram TV
كعارف لي كولور والمسائل. علاش نبارلي لكم جدك الله يرحمه دوينا على الخير. قلت لك الواحد شوف الواحد كيقول لك دير الخير ونساه، وانا هذا الشيء عرفته مع مون غران بير ومازال حد الان عايشه. يعني ان دي فوا كنتلاقى مع شي واحد وكنقول ليه فلان ولا ما فلان، عرفتي عقلت واحد النهار فاش باسكو كنقول لك واحد القضيه. الناس quand ils vivent une expérience avec toi كيعقلوا عليك حياتك حياتهم كامله. ça les marque. tu as compris. كيبقى عاقل عليك، كيبقى عاقل على داكشي اللي درتي معاه. اي دونك مازال دابا حتى الان كنعيش هذه القضيه. اي والله الله يرحمه والله يوسع عليه في هذا النهار وندعيو له بالرحمه باسكو سي غراس ا لوي كو انا اليوم بحال هكا. هذه لا كيسيون اللي سولتيني ياك. انا كل ما كانش هو في حياتي ما غنكونش انا بحال هكا. نقدر نكون قل من هكا كم نقدر نكون حسن من هكا، ولكن حسن من هكا جو بونس با باسكو اللي غنتلاقى شي واحد بحالو ولا حسن منه قليله حيت هو علم راسو وعلم الناس اللي معاه. ما كانش كيكتفي براسو، حيت كون كان كيكتفي براسو شحال من حاجه ما يديرهاش. هو كان كيكتفي براسو واهم حاجه عنده كان هو البيرسونيل ديالو. ما تهضرش مع البيرسون. شتي الناس اللي خدامين عنده ما تهضرش عليهم، امبوسيبل. دي فوا كاع ديما بحال هكا شي كليونط كتبغي تفهم على شي واحد في البيرسونيل اللي انترفيان هو. دونك عادي انا نجم حوايج غنمشي بحالي، ما تهضرش ليا على الناس ديالو. ton plus grand exemple dans la vie. C'est lui. Ah oui, bien sûr. Le livre. Genre quand je parle de livre, le livre de la Zama. Ah oui, bien sûr. شوف انا les exemples اللي عندي dans ma vie وتبعتهم c'est des personnes de ma famille. كاين mon grand-père en premier lieu، كاين mes oncles كيف ما قلت لك كل واحد خديت من عنده شي لعيبه. كاينين لي بارون بيان سور، وكاين ان دو مي زونكل واحد فيهم انا كنتعلم منهم كاملين، جو لي ريسبكت توس، ولكن واحد فيهم سي محمد il est devenu l'oncle ami. c'est devenu un ami avec le temps. هو اللي علمني لو ميتي، هو اللي عطاني لي ريسبونسابيلتي، هو اللي تعلمت معاه كلشي. ملي كنت كنقول لك قبيله كنجلس وكنتعلم سيتي معاه هو. اي حاجه كان كيقولها الا هو كنقيلها. اي اكزاكتومون راك حسيت بها وعرفتيها. واحد الوقيته ولات عندي معاه واحد العلاقه ديال لامي، ومني ولات ديك العلاقه ديال لامي مع العلاقه ديال الخدمه زدنا بجوج، ولا كيتشاور معايا في دي تروك، انا كنتشاور معاه في دي تروك، فهمتي. دونك اون ا رونفورسي داك لو ليان ديالنا، ما بقاش غير داك اونكل كيعلم وداك الشيء. دونك انا بور موا سي مون مونتور، سي مون بروفيسور، سي لامي، سي celui qui m'a appris le métier. اي انا في الاول ملي كنت كنجلس حداه سيتي فهمتي كنبقى غير بحال فمي تبارك الله على تكيل ديزي كومون il avait créé. كان شتي قبل ما تبدا لا 3 دي، عرفتي لا 3 دي لي زيماج 3 دي وداك الشيء، هو كان كيدير لا 3 دي، ولكن باش كيديرها بورقه وستيل. اي دايوغ ديك القضيه خديتها من عنده، انا مازال كنديرها حتى الان. صافي كيكون كيهضر على شي مع شي كليان، الا لو كليون قال ليه انا ما فهمتش، يحط ورقه كيحط ستيلو وكيرسم ليه لو تروك ديك الساعه، كيرسم ليه قالت واحد غيتا سليم. Est-ce que c'est avec lui que tu as fait l'interview le 360? C'est pas non avec c'est mon cousin. Et donc اي حاجه تعلمتها منه. كان كياخذ ورقه وستيلو كيرسم شي حاجه لو كليون كيبقى غير كيشوف. انا جو مسوي ديال الطريقه زوينه، دونك بدا كيعلمني. تقول لي هو ديجا سي ان ارتيست، في عقلو سي ان ارتيست. et tu sais في هذا لو دومين ديالنا كون tu es artiste كتعطي تعلم كنتعلم. et c'est aussi grâce à lui et je le remercie énormément et je ne cesserai jamais de le remercier على داكشي اللي علمني. mentor, ami, professeur، اي سينونيم لقيتيه ديال هادو زيدو معاك.
Et il était très convaincant. Ramener qui glisse avec un client, il était très convaincant. Parce que ouais, il était convaincu de la chose. Il dit l'explique tout à l'heure. هو كان tellement مقتنع بشي حاجه ملي كيجلس مع ان كليون que ça soit في لو كوميرسيال في لو ديزاين في الا بغى يبيع لك شي حاجه غيبيعها لك il persuade bien. كان فهمتي واعر il est toujours d'ailleurs il est toujours والله ومازال لحد الان انايا ملي كنحتاج شي حاجه كنعيط ليه مازال اليوم كتسمعني قلت لك مازال انا دو جور بحال دابا كنحكي كان عادي ouais Ali, justement, مزيان que tu me parles de هادشي باش نجيب واحد لا كيسيون اللي يسولوك الناس كتقول لي دابا على لو ديسان عادي دابا هنا جو بونس كو كاينين شي ناس كيتفرجوا فينا وانفان جيسبر الا كانوا tu es une sorte d'inspiration في لو موند ليفينمونسيال دابا شي واحد اللي بادي ليفينمونسيال ولا شي واحد اللي يبغي يدير شنو هما لي كاليتي روكيز سيتادير لي كاليتي اللي خص يكونوا عندك باش دير هاد الخدمه هادي ويدينغ بلانر خدمه هي ويدينغ بلانر je dis ce que je fais انا je ne suis pas wedding planner je suis passé par une phase de wedding planning انا غنفسر لك وانا جاي لك داكشي اللي بديت به tout à l'heure parce que انا كلشي عندي il est lié كل حاجه شاده في حاجه et pour comprendre le Ali d'aujourd'hui il faut comprendre les étapes اللي داز منهم Ali et les passions de Ali Ali اش قلت لك في الاول c'est un passionné le rêve d'Ali c'était quoi l'architecture l'architecture دابا بحال كتقسم باش نعرفك واش شديتي الدرس ولا ما شديتيش الدرس لا وخلعتيني le rêve d'Ali انا الاولاني c'était de devenir architecte Yak, c'était un rêve d'un jeune qui voyait ce qui se passait à l'étranger, qui échebonnait les édifices, qui échebonnait les tours, qui échebonnait. À un moment donné, j'ai tenu une passion, liée l'événementiel et l'organisation des événements. Avec la passion, il y avait le traiteur aussi. Donc, un est le métier que je fais maintenant. Je suis architecte d'événementiel. J'ai relié mon métier de rêve avec ma passion de rêve et j'ai créé un métier d'IELI. Ça veut dire que ça veut dire que même le cursus d'IEL c'est un cursus d'IELI. Les diplômes, chauffe, ce que je te dis maintenant, ce n'est ni un titre, ni un diplôme. Tu vois, c'est moi. C'est moi et c'est ce que je fais. C'est mes passions avec mon métier de rêve et j'ai créé un métier d'IELI. À la sauce, à dire. Mais pour faire ça, parce que tu connais le traiteur, le wedding planner, tu vois, l'agence, pour créer ton propre métier. Donc je suis architecte d'événementiel. Non, je ne fais pas des mariages, tout simplement. Moi, je crée une expérience. Je crois et j'estime que chaque client, comme il a une empreinte d'IELO, un événement d'IELO. Le copier-coller, ما غتلقى عندي. ما غتلقى un mariage كيشبه الاخر. ما غتلقى un anniversaire كيشبه الاخر. ما غتلقى un événement كيشبه الاخر. Chaque client عنده l'empreinte ديالو في المارياج ديالو. ما كاينش عندي هذا المارياج كيشبه هذا ولا المارياج كيشبه هذا ولا المارياج كيشبه هذا. Comme chaque marié est unique, comme chaque couple est unique, chaque mariage est unique. Chaque mariage est unique parce que le mariage doit être unique. Parce que كاينين دابا des gens كنعرفهم كنهضر معاهم ملي كيتفكر لو مارياج ديالو كيرتاح عرفتي كيعجبو الحال ملي كيتفكر ديك الاكسبيريونس اللي دوز donc ouais كنسمعك donc ce que je fais c'est que je suis un architecte d'événementiel je crée une architecture une expérience architecturale ouais troll
Tu vois, les cocos. لا لا de toute façon Ouais, كاينه ouais. غير bonne surprise. Blatty, 2 secondes. سميتو سميتو ايش يسلم عليك؟ عمر عجبتوني تبي تدري تسمع تيتيني العراس. الله. تسمع الله وحشنا العراس اخويا شويه الجوع بالسطيره اخويا يا ما دابا بالكمامه كيفاش كتشوف بالسطيره وحق الله واشوف وبلاك ما دقتهاش هاني فيك والله الا برافو عليكم كنتريني كنسمع اللايف ما سولتيش شكون اللي قرا عليه شوف كان شي ايتاب باغ ايتاب هو كان دابا وسولو شكون اللي قرا عليه؟ راكم ما كانش قرا ما كاين شي ديك شي انا من الموستير يلا برافو عليكم سلام لوف يو عرفتي عالي دابا مع بنت بحال هكا عرفتي مع العافيت عرفتي شحال كتشابوا بحال والله بزاف دابا بس نورمال خويا ما شبهش ليا خويا شكون اللي غيشبه ليا؟ والله العظيم الوغ اش كنت كنقول لك؟ قلت لك دونك chaque mariage chaque client عنده l'empreinte ديالو. انا pour moi انا j'estime que le mariage personne كيكونوا كيتشابهوا. C'est pour ça que je dois m'entretenir là personnellement. Je dois m'entretenir avec chaque client. Le client ديالي كنجلس معاه واول حاجه كندير هي انني ما كنهضرش كنسمع جيكوت. علاش؟ حيت ملي كيكون شي واحد كيهضر على العكس ديالو ولا كيفاش كيتمنى العكس ديالو ولا شنو بغا داكشي كيخرج من القلب. دونك انا اش كندير كناخذ داكشي اللي خرج من القلب وكنقادو وكنحطو ليه هو اون غير. هو لو كليون ديالي il doit vivre من غير لي جون كي سون انفيتي. هو il doit vivre une expérience. ما كيجيش باش ياكل ما كيجيش باش يشطح. انا ملي كيجي pour une expérience. L'expérience elle est architecturale elle est gastronomique elle est كلشي. parce qu'il faut savoir c'est que le domaine ديالنا حنا فيه بزاف ديال الحوايج باش دير لو دومين ديالنا et c'est la question اللي انت جايبني ليها. خاصك بزاف ديال لي كومبيتونس. دوك لي كومبيتونس كاينين اللي كيكونوا فيك وكاينين اللي كتصوب مع ليكسبيريونس اللي كتصوب في لو تيران. فهمتيني ولا لا؟ Ouais, j'ai compris. La première, c'est la patience. Le métier ديالنا إلا ما عندكش فيه الصبر ما تخدم. Quelqu'un m'a demandé le diplôme, j'ai un BBA en hospitality management hôtelier. قلت لك إلا ما عندكش الصبر ما تخدمش. علاش؟ أول حاجة هي أن الصبر خص يكون عندك مع لو كليون. خصو يكون عندك مع لي زاليا داكشي اللي كيوقع لك شي حاجه ما وصلاتش شي حاجه تعطلات شي حاجه هادي خص تكون زين حيت انت سي تو ستريس زين وا ليكسبيريونس tu vois c'est parce que انت سيريك علاش انا كنعرفك وانت ترونكيل ما فيك صداع ما فيك مشاكل ذلك من فضل ربي. غير بغيت نقول لك سي كو انت الا ما كنتيش زين et tu as commencé à stresser imagine دابا انت tu es un client وانا جو عالي اكسلون فاش تسالي هادشي شوف سيمو بناني صاحبنا قال لك il y a énormément de concurrence est-ce que vous arrivez toujours à sortir votre épingle du jeu baba عادي. Alors pour la concurrence je t'explique. Au Maroc les métiers sont catégorisés. Moi, j'estime que je n'ai pas de concurrent. Parce que les métiers de l'événementiel, ils sont catégorisés. Dans le sens, كتلقى واحد غير décorateur, كتلقى واحد غير traiteur, كتلقى واحد غير wedding planner, كتلقى واحد غير chef cuisinier mais il fait ça. كتلقى واحد agence d'événementiel. ما كتلقاش شي واحد اللي كيدير كلشي. اسمح لي علي سيمون قال لك c'était une affirmation c'était pas une question. Merci beaucoup mais moi j'ai répondu. فهمتيني ولا لا؟ donc en termes de concurrence je dis que non mais je respecte tous les métiers. D'ailleurs la plupart c'est des amis à moi que ce soit les confrères les concurrents d'Ekchi
je les respecte et يحسن عوان كل واحد في هذه الخدمه سورتو دابا في هذه لا بيريود سي الخدمه اللي واكله لو بلوس الضغط باسكو لي تريتور الله يعاونهم والله يعاون الجميع باسكو في هذه الوقيته هذه صعيبه مع هذا الكونفينمون ومع الناس اللي خدامين عندهم وخصهم يخلصوهم وخصو تو فوا سي ديفيسيل سورتو كي لا ليفينمونسيال في المغرب شي حاجه تقدر تقولها لينا pour l'instant اللي قال لك عنده une visibilité كذب عليك je comprends il y a quelqu'un qui m'a dit Brice c'est un concurrent non personne je ne vois pas de concurrent dans le déjà on va partir d'un principe simple les amis c'est peut-être dans un secteur oui mais pas dans la globalité déjà on va partir d'un principe simple c'est que Ali il vient de nous dire qu'il est architecte de mariage d'événementiel déjà le mot et le nom et je pense que personne ne l'a jamais dit parce que c'est un truc je pense que c'est la sauce Ali que tu viens d'inventer exactement en fait c'est la base non Kina tu vas trouver des gens qui font de l'architecte événementiel des trucs pareils mais pas بالمعنى ou l'explication اللي عطيتك كان et déjà parce que c'est le fruit d'une passion مع un métier de rêve tu vois جمعتهم بجوج et j'ai créé mon propre métier et ça c'est un message pour dire que chaque personne est unique ماشي حيت هذا il est pilote حتى انا نقدر نولي حتى انا بغيت نولي بيلوت ماشي حيت هذا il est wedding planner حتى انا بغيت نولي wedding planner moi ce que je fais c'est que je passe par les étapes j'étudie j'analyse et je crée mon propre truc et هذه القضيه كلشي يقدر يديرها il faut un petit sens ديال l'analyse et le petit sens ديال l'analyse كيجي مع le temps وكيجي مع l'expérience. Très bien. Tu as compris ou pas? J'ai très bien compris. Donc les amis, maintenant vous êtes tous unis. كل واحد وكيف داير. Et on en a besoin. ونعطيك واحد لا فراز اللي انا كنقولها وكتعجبني وغتعقل عليها مزيان. Ce que je fais, je marie l'éthique à l'esthétique. عقل على هاد لا فراز. زوينه. L'éthique. Je marie l'éthique à l'esthétique. في خدمتي خصني ليتيك الاخلاق لا مورال اي حاجه غنديرها الا خصها تكون بالعقل تكون بالاخلاق ديالها وتكون ايتيك ما نخرجش على واحد دو كاري دونك جو ماري l'éthique à l'esthétique la perception le beau l'art فهمتيني ولا لا دونك جو ماري l'éthique à l'esthétique عقل على هادي en parlant justement d'éthique الشيء عادي كي كنجيب لك دي كيسيون هكا en parlant d'éthique, la question, mais là c'est personnel. Ali, hors travail. Ali, quel est ton avis sur le mariage entre deux personnes différentes en termes de classe sociale? Je trouve que la question est insensée. Elle n'a pas de sens. C'est-à-dire j'ai fait de tout, mais la question elle n'a pas de sens parce que ce qui relie un couple, ce n'est pas les classes sociales, c'est les sentiments. Et donc pour moi, c'est une question qui n'a pas de sens. Classe sociale, تكون هنا ولا تكون هنا كلنا عند الله بحال بحال. لا فرق بين هذا وهذا. Justement, c'est un Aziz Alia, parce que effectivement, quand tu vois le fond il sort un petit peu justement de l'éthique, tu vois, et de tes valeurs. Alors, pourquoi est-ce que je te dis ça, Ali? Parce qu'aujourd'hui, on vit dans une société, je parle pas du Maroc, je parle d'une société mondiale, où la plupart des gens, généralement, après, on n'a pas de statistiques, on n'a pas de choses, font beaucoup de l'amalgame ou de l'erreur pour moi parce que بزاف كيقول لك الا ما كانش لاباس عليه الا ما كانش عنده شحال ما عندي الا ما كانش donc c'est bien aussi que tu dises ça parce qu'on est en train de transmettre des messages à ces gens qui sont peut-être plus jeunes. pour moi شوف classe sociale ما عندها حتى شي علاقه
الله يرضي عليك on est d'accord. شوف قال لك اللي زوجوا الله في السماء ما كاينش اللي فرقوا فوق. Exactement. دونك ما تقولش لي كلاس سوسيال هذا عنده هذا ما عندوش. سي با دابا انا عادي. سي با كلاس سوسيال كي كونت. عادي. D'abord, on sait que Rahal, c'est le numéro un. راك عارف اليوم avec la digitalisation, avec les réseaux. Pour t'expliquer, quand on dit Hal, il y a le groupe Hal, Je parle du il y a groupe. et il y a le Hal maître traiteur. Parce que le groupe Hal, c'est un groupe, une entité, qui fait plus de 20 entreprises dans différents secteurs. C'est parce que la plupart des gens, quand ils parlent de Hal, pour eux, c'est le traiteur. Hal, c'est un groupe. C'est pour ça que tout à l'heure, je parle de concurrence. Le groupe Hal n'a pas de concurrence. Il est dans 5 ou les 6 secteurs. Tu vois, ça n'a rien à voir. Comme Jenny ou là. Ah ouais, j'ai compris. Je sais, effectivement, tu as bien fait. Donc, je pense qu'on va plus parler de C'est-à-dire que si tu me parles de le traiteur, le côté traiteur, il y a des concurrents. Même si. D'accord. Donc, la globalité de la chose, personne ne fait ce que le groupe Hal fait. D'accord. Donc en fait, Ali, باش نجيك لواحد لا كيسيون اللي سولوك عاوتاني هادشي كله راه سي فو كيسيون je répète des fois كنزيد شويه من عندي Ali justement حنايا on sait que Rahal ça existe depuis des années et alhamdoulilah vous avez gardé داك ماشي l'équilibre mais même la progression. D'abord aujourd'hui on fait face à un monde où il y a la digitalisation, il y a beaucoup de tout ce qui est Instagram, réseaux sociaux, nouvelles technologies. Il y avait une question que j'ai trouvée. Après, j'aimerais bien avoir ton avis. Comment on peut aspirer la modernité en même temps garder ses principes? Pour moi, Oui, كنسمعك. allô? Oui, كنسمعك. Alors, pour moi, il n'y a pas de modernité sans principe. Ça se bloque, Omar. أنا كنسمعك. Tu m'entends? Ah, d'abord qu'un mec. Ouais, moi je t'entends. Alors, أنا مزيان. pour moi, il n'y a pas de modernité sans principe. Les principes et la modernité vont ensemble. Tu ne vas pas trouver quelqu'un ligne ou ma cachette les principes d'hier. Un exemple, le Japon, la Chine, la Turquie. علاش هاد لي بيي قلاو علاش زادوا سي با دي بيي فيك سي دي بيي اللي شادين في لا كولتور ديالهم سي دي بيي اللي شادين في لي برانسيب ديالهم علاش لو ماروك il avance aujourd'hui حيت شاد في لا كولتور ديالو خصنا حنا نعاونو خصنا حنا لي جون نعاونو باسكو les gens qui critiquent منهم بزاف les gens qui disent comment faire منهم بزاف ولكن كيفي ما كاينينش الناس اللي كيديروا ما كاينينش كلشي كيهضر et donc le Maroc avance grâce à ses principes نعطيك واحد المثال un arbre ياك un arbre اذا ما كانوش لي غاسين ديالو شادين مزيان واقفين وداك الاربر واقف على الصح غيعطي لي فوي ما عطاهمش. Voilà la réponse à la question. Les racines ديالك هما كلشي شديتي في لي راسين زدتي لقدام ما شديتيش في لي راسين غتبقى غير كدور غتبقى غير تالف. دونك انا بور موا لي برينسيپ لي فالور لي راسين ديالك خص الواحد يشد فيهم باش يزيدو لقدام. C'est une très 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 bonne réponse. Ali, donc كنحاولوا. non, c'est très, tu vois que là, bon, tu as de la répartie, tu as beaucoup de bonnes réponses, c'est bien, c'est une bonne chose. Ali, d'abord, on a un petit peu le monde du mariage. En fait, donc Ali, aujourd'hui, Nas qui a Ali Rahal, wedding planner, qui a Ali Rahal aujourd'hui, architecte d'événementiel,
qui fait de grands mariages, de grands événements, qui est jeune, qui est moderne, qui est beaucoup de choses. Il y a aussi la passion des voyages. Une autre passion, c'est la passion de la photographie. Exactement. Donc en fait, Nas les qui chauffent, je sais pas où je عارفين, mais Ali était précurseur dans le monde des réseaux sociaux. Ali كان هو انا نعقل à l'époque عندي انستغرام زعما حلو باسكو خصني نحلو عندي شي 200 ولا 300 abonnés وغير صحابي وعلي كانت عنده 11000 12000 وكان كيبان لينا ديك الساعات كنا كنقولوا علي هو الكل اللي كاين في المغرب كيعرف كل شيء aujourd'hui علي عندك l'équivalent je pense j'ai checké قبل عندك واحد 140000 abonnés ياك je pense OK donc علي اللي عنده 140000 abonnés وحنا عارفين مقل الناس كيتعرفوا انفلونسور واش علي رحال السلامي est un influenceur ou il n'a rien à voir avec le monde de l'influence ou là c'est quoi influenceur c'est un grand mot alors باش نتفاهموا مزيان هادشي بغيت نقول لك باسكو déjà il faut définir c'est quoi un influenceur. Voilà. Okay. Voilà. Pour moi, premièrement, je ne me considère pas comme un influenceur. Je suis un jeune, je partage avec les gens parce que je trouve que les gens qui aiment ce que je fais. Et d'ailleurs, je reçois énormément de messages et je remercie tout le monde pour ça. Parce que c'est grâce à eux que je publie à chaque fois qu'un film fait haja, mais je ne me considère pas comme un influenceur. Il faut d'abord définir c'est quoi un influenceur. Un influenceur, pour moi, c'est quelqu'un qui crée de la valeur. De nos jours, où il y a des influences. Mais le problème, c'est que le but essentiel d'Yelhum, c'est les chiffres. La plupart, c'est à but commercial. Moi, je respecte tous les métiers, dont ce métier. Mais c'est juste que je ne veux pas qu'un métier soit purement commercial où il ne crée pas de valeur. Parce que si tu ne crées pas de valeur, ça sert à rien de faire ce que tu fais. فهمتيني ولا ما فهمتينيش؟ Et l'influence qui va chez cette con. Je ne me considère pas comme influenceur sur les réseaux sociaux, mais je suis un influenceur dans ce que je fais. Parce que j'estime que chaque personne d'entre nous doit être influenceur le rayon d'Yala. Le petit rayon. J'influence mon petit frère, j'influence ma petite sœur, j'influence mes parents. Un père, il influence son fils, il influence sa femme avant de passer le syndic de l'immeuble, avant de passer je sais pas moi, le quartier, avant de passer la politique ou la ville, avant d'influencer la ville, avant d'influencer le pays. Si chacun d'entre nous pouvait influencer le petit rayon d'Yellow, donc pour moi l'influence, c'est bida, mais elle est proche d'Yellow. Des fois les gens qui critiquent كيبدا يهضر لي على دي تروك اللي حنا البلاد حنا شنو كيديروا هذوك الفوق حنا شنو هادي سيدي قابله ولدك واحد النهار قال لي يا لا شتي التلفازه شتي هذاك شنو دار شتي هذا شنو دار كيبدا يهضر على البوليتيك ولا اش يا ولدي هادشي هو مجوج والد داك الولد عندك قابلتيه شنو انفلونسي مقاد واش قابله ولدك على باش يهضر لي انا على الناس اللي خدامه في فهمتني ولا حيت شحال واحد لا كريتيك سي لا شوز لا بلو فاسيل ساهله نجلس نربع انايا ونجعل التلفازه ونقول واش كيدير هذا هذا مي لا كيسيون هي كيسكو جي في موا فهمتي ولا لا انا جي انفلونسي كي فهمتني ولا لا اي سي كوم سا كون بوغا افونسي انا جي انفلونس هذا هذه الانفلونس هذا انا جي انفلونس هذا وغنزيدو ديك الساعه مجموعين
Je suis d'accord avec toi. D'ailleurs, je profite pour dire la phrase les mamans كتبغي تقولها كتفرج دابا فينا كتقول لك ديما la critique est aisée mais l'art est difficile. Exactement. Et moi, Ali, je voulais dire une chose. Je profite de Hachi parce que tu vois, on est un petit peu dans le même cercle avec les réseaux sociaux. Où je veux dire une chose, c'est que un an, bzaf nas qui gouloulia, que ce soit à la radio ou à la télé, qui gouloulia influenceur. J'ai jamais accepté qu'on me dise influenceur. Ouais. Comme tu dis, Ali, influenceur, c'est un mot qui est énorme. Et j'aimerais bien un jour faire justement un live sur ça. Bon, tu as pu dire ta réponse et je dis la mienne aussi. Je ne me considère pas comme influenceur. Je préfère ne pas être un influenceur, je préfère être un modèle. Si je suis un modèle d'une communauté, on va dire 50 personnes, on va dire 30 personnes, on va dire 100 personnes. Les chiffres ne comptent pas. Le plus important, c'est donc tu vas les influencer, ben, ils vont influencer les autres. Tu vas être leur modèle. Fais le bon truc, fais l'adab, fais l'akhlaq, fais le muamalat, fais ce que tu fais, fais le mdik. فهمتيني سي صا انا بور موا ملي كتقاد داكشي ديالك صافي راه كلشي كيجي من بعد. Exactement. Baba Ali, on a parlé du passé, de tes expériences, de beaucoup de choses. Comment Ali Rahal Soulami voit sa vie dans 5 ans, en sachant que 5 ans, là, c'est rapide, hein? Ouais. Donc, comment Ali se voit l'avenir dans 5 ans, Inch'Allah, personnellement? Alors, un an, la définition. Ce qui définit le futur, c'est le présent. Donc là, je suis concentré, elle est le présent direct. Je suis concentré, elle est ce que je fais, elle est mes projets, et elle a ce que je fais maintenant. Quelle chose ce que je fais maintenant. Par exemple, hier, j'ai dit le Corona. Je connais ce que je ferai. Peut-être que je me dis. Donc d'abord, je me concentre, elle est ce que je fais, ce que je voulais faire, et ce que je suis en train de faire. Donc je me concentre, elle est le présent d'hier, mais je regarde le futur, Inch'Allah. Inch'Allah. Je te souhaite le meilleur des futurs. Amin, amin. À toi et à toutes les personnes qui regardent et à toutes les personnes qui regardent. Alors, Baba Ali. Ali, c'est quoi pour toi la réussite? Je pense qu'on va, vu que la question elle est un peu floue, Adingolo, c'est quoi Ali pour toi une réussite professionnelle? Pour moi, la réussite, déjà c'est un état d'esprit. Où il y a الرضا والقناعة. الرضا مع القناعة. عقل عليها بحال هكا بداك الآن. الرضا والقناعة. ملي كنولي أنا راضي على راسي راضي على de ce que j'ai fait, j'ai réussi. Autre chose, c'est pas suffisant. Et là, parce que là, je réussis dans ce que j'ai fait وصافي. كون ما مشيتش سقيت، كون خدمت غير مع لا فامي وبقيت كناخذ ان سالير وجالس. Mais أنا c'est pas mon but. Mon but dans la vie en général, c'est de créer de la valeur. C'est نهز راسي للفوق ونجر معايا une certaine communauté. أنا منين نبغي نطلع كنبغيش نطلع بوحدي. نطلع. c'est ça la réussite pour moi. La réussite pour moi, c'est quand je vais voir شي واحد عاونته ووصل. C'est ça pour moi. Il faut être créateur de valeur. ماشي غير خدام لراسك. Je suis d'accord. فهمتي؟ حيت كون بغيت نخدم راسي عندي حاجه اخرى. ما عندكش ان ميتي فيه. لا شفتي حنا لو ميتي ديالنا شحال فيه ديال الناس. شحال فيه ديال لي ميتي. Quand tu fais ce que tu fais, tu es architecte, tu es fleuriste, tu es restaurateur, tu es menuisier, tu es maçon, tu fais la construction. Il y a énormément de métiers, un seul métier. Ali, واحد لا كيسيون يمكن الناس ما دازش لهم في راسهم. دابا جا علي الحال ان شاء الله شي نهار تزوج باسكو علي ما مجوجش وكاو يلاه وصلت. علي شي نهار تزوجتي تقدر دير العرس ديالك ولا ما ديرش العرس ديالك؟ ان شاء الله باذن الله. العرس ديالي طيب وانت؟ انا عارفو كيفاش غيكون. بصح
عارف combien de jours, عارف la thématique plus ou moins, ça va dépendre de Imja. Donc le mariage, c'est normal, je suis dans le métier, tu vois, donc je sais ce que je veux. Je sais même, tu vois, qu'on a un qu'on fait. Le mariage d'abord. Je vais faire entre éthique et éthique. Entre authentique et moderne. Parce que le mariage marocain, après des كل tu vois donc attends هذيك الفرحه كان واحد الفرحات واعرين حمام عندنا عرس ديال 7 ايام ان شاء الله باذن الله علاش لا يا سلام دوك نهار نسمع علي تزوج غادي نعرف سي كيك شوز دو وجد الكوستيمات ديالك وجد لا mais pour t'expliquer ماشي سمع الكوستيمات pour t'expliquer la culture marocaine donc les jours avant le mariage c'est ديال la femme. C'est-à-dire c'est les femmes qui sont بعضياتهم. C'est tellement culturel que c'est les femmes qui en profitent. هما اللي كيديروا الحمام هما اللي كيديروا الحنه هما اللي كيديروا دوك اللي كيجيو قبل من العرس tu vois donc les événements اللي قبل من العرس. D'ailleurs Ali en parlant de culture et de mariage c'est quoi la vraie culture marocaine ديال العرس c'est-à-dire marocaine طبعا ديالنا. En fait, ce que tu dois savoir, c'est que le mariage marocain, c'est un mariage qui est culturel et religieux. ملي كتهز الفاتحة, je suis dans le religieux. ملي كتهز العروسة في العمارية, je suis dans le culturel. ملي كنضربوا الصداق, je suis dans le religieux. ملي كنجلس نبرز ولا كندير الحنة ولا كنجلس في الفوتو ديال العروسة, c'est culturel. Ok. Et chaque pays a sa propre culture. Bien sûr, c'est normal. Chaque région, ben, au Maroc, chaque région au Maroc a la culture liée. Chaque ville, d'abord, chaque ville est différente. Et ville, en fait, chaque كل مدينة ولا كل منطقة. Ok. Chaque région. شاف بحال دابا كتكون المنطقة كيكون عندها فهمتي بحال دابا باغ اكزومبل حنا امتى كنعرفوا هادشي العرس اون جينيرال العروسه كتطلع في العماريه من بعد كتهبط كتعشى ومن بعد العروسه كتعجبهم هاد العروسه شاك فوا كنقول لك يكتبوا لي قلت لك من بعد ملي كتعشى وداك الشيء هنا فين كتدخل لا كولتور افيك ان بوين فور الناس ديال فاس كيديروا الدوره الفاسيه الناس ديال سوس كيديروا الدوره السوسيه الشلوح الناس ديال الشمال كيديروا الدوره الشماليه دونك كل واحد على باش كيدير الصحراوه كل واحد اي كومون اي ريبريزونت ديك لا كولتور ديالو ابري سا ديبون دي فامي كتلقى اون فامي من الشمال مجوجه مع اون فامي من فاس ولا من الصحراء ولا من هادو دونك كيتفقوا على شنو غيديروا بوتيتر دي فوا كتلقى شي عروسه هي شماليه ولكن كتلبس لبسه فاسيه tu vois, pour représenter la nouvelle famille, ouais. Mais le mariage marocain, pour moi, c'est le plus beau mariage du monde. Cool chili. Déjà, la mariée, qu'est-ce que j'ai fait la mariée? Qui neige? Qu'est-ce que j'ai déjà mes zouza? Déjà, qu'est-ce que bébé? C'est un moment qui est incroyable. Qu'est-ce que la femme, mes zouza, tu vois, quand j'ai quelque chose. C'est l'un de mes moments préférés في المارياج كتبان لك العروسه بحال خارجه كلشي كينوض كلشي كيصفق دونك سي مانيفيك يعني justement واحد لو تروك دابا كيجيني جو بونس لي جان يي بونس دي فوا دابا انت عادي مشيتي قريتي على برا وعشتي وكتبارك الله كتسافر دونك tu as un vrai savoir étranger كتعرف un petit peu comment ça se passe tu as profité est-ce que tu as jamais pensé à Ali à développer le savoir en dehors du Maroc? C'est déjà fait et c'est prévu, les deux. Déjà, c'est déjà un mariage en Europe ou là aux je parle pas de là l'Afrique. En Europe, en Afrique et en Afrique du Nord. D'ailleurs, le dernier mariage que j'ai fait en Afrique, c'était en Tunisie. Exactement, c'était il y a 1 an et demi. On est parti, c'était des Algériens qui vivaient à Tunis et qui ont fait un mariage marocain. Mais ça offre les cultures qui diraient. Magnifique. C'était une très belle expérience.
عقلت كان معك سيدي احمد ياك. Exactement, comme Sidi Ahmed, c'était une bonne expérience. مشينا تما بليكيب ديالنا tu vois كل شيء. Et كتشوف توانسه tu vois توانسه داخلين كيشوفوا ديك لا كولتور ماروكان. avec d'ailleurs كاين لو مارياج في لي هايلايت ديالو كاين لو مارياج en Tunisie. كتشوف الناس داخلين. Tu vois comment les Tunisiens ils découvrent la culture marocaine, la culture des mariages. La culture ديال المارياج ديالنا n'a rien à voir avec la culture ديالهم. هما مسلمين وحنا مسلمين. هما عرب وحنا عرب. ولكن راه ça n'a rien à voir. Les Tunisiens ملي يدخلوا لو مارياج ماروكان بقاو حالين فمهم. Tu sais. أول حاجة غير بالماكلة هما ما كاين. هاني مشينا انا وطلع العرس. خلي لو منيو وخلي داكشي مازال ما وصلناش لو منيو. غير بلي كوكتيل وداكشي اللي كيدورو على باش نوصلنا للمنيو. هما جينيرالمون ما كيحطوش الماكلة بزاف في لي مارياج ديالهم. Je respecte la culture, je respecte ce qu'ils font. Mais pour te dire que les mariages ديالنا مهورين. Alors on a une très bonne culture et malheureusement الناس ما كيعرفوهاش بزاف. عرفتي عادي justement هاد l'anecdote هادي ما je sais pas déjà عاودتها لك. كنا مشينا انا وطاف je pense 2016 كنا مشينا لتونس كنا معروضين لواحد العرس. قال سمعتها كنا في لوتيل انا ويا وجو جالسين وحق هاتي عالي باقي دابا كنتفكرها كنضحك. جالسين كيقول لي طا نتغدا وجو كنتغدا وحنا مغاربه تشوف كنقول لي شوف ناكلو شويه باش الليل غادي ناكلو مزيان. ما بقيتو ما يتكالي. مشينا نعرس يافي با دو نوريتور. طيب هادشي اللي كنقول. الوغ كو حنا انا باش تعرف انا اول حاجه درت mais ça c'est un truc اللي كنديرو ديما هي j'essaie toujours de créer ديك la différence. Et ce que j'ai fait, c'est que quand je suis parti en repérage en Tunisie, repérage, c'est repérer les lieux pour voir ce qui va se passer et pour voir un le personnel, ta propre cuisine, donc et le mariage tunisien, comment c'est quoi les cultures d'Yalom? Premièrement pour ma culture générale et deuxièmement, où est-ce que je vais créer la différence? Donc ملي قالوا لي ما كيعطيوش الماكله انا ما بين كنابي وكنابي كنزيد كنابي والحار exactement non mais حنا شوف la culture ديالنا في لي mariages même في autre chose on a une culture on a une histoire صغير الواحد يقراها ويتشبت بها. Baba Ali, je pense que on a fait le tour. Exactement. Je pense les questions. Franchement, Kangoulalik, comme petit frère, tu es un bel exemple où je venu live Mac parce que Glissa vraiment حلوة. دوزنا 3 سوايع عادي. ومازال والله إلا ما كنشوف باقا 5 minutes. تنقول اللهم نجيبو من دابا tu vois. اللهم نعلمو. Donc, Baba Ali, je vais te donner deux questions rapides. Nous allons نجيبوها. إلا عجبك هادشي عجباتك هاد الجليسة و tu penses que مازال كاين ما يتقال ولا الناس عجبوها. Moi je suis prêt à refaire. أنا شوف مع الناس قال لك نكملوا. لا هو ناكل. يلا الجوج. أنا عندي لي في ناسين عندي لانا وميلا. كندخل كيف يقول الجمعة 3. يلا ساك. Mais par contre, non. Ce que je te propose, Baba Ali, c'est il a mazal ma كملناش في هادشي. Si tu veux demain ou le lundi ou là un jour, نزيدو هاد الجليسة نكملو هاد الهضرة. Si tu veux, on peut faire un autre jour. Il a quand même d'autres trucs. Et qu'est-ce que je voulais te dire, Akhoya Ali? Ali, d'abord, tu sais qu'il y a beaucoup de jeunes qui te regardent et tu es un exemple pour beaucoup de jeunes. Je pense, j'aimerais bien que tu donnes un conseil encore et je te le dis dima. لهاد لو جان اللي اليوم بادي حياته ولا بادي قرايته ولا بادي خدمته qu'est-ce que tu pourrais lui dire زعما comme un grand frère منك ليه. Chaque jeune عنده un rêve. ياك داك le rêve il faut y croire. داك le rêve ça peut être un projet. D'ailleurs كانوا وصلوني واحد لي كيسيون على les projets comment réussir un projet. Je vais lier les deux. Dans chaque chose qu'on fait dans la vie, il faut y croire. Premièrement, on a entendu la phrase tout à l'heure, si on n'est pas convaincu un truc, on ne pourra pas convaincre.
Ça veut dire qu'en général, n'importe quel projet, عند شي واحد خصو يكون هو مقتنع به. Il faut y croire. Après, il y a des étapes à suivre pour réussir un projet ou là pour réussir dans la vie. Il y a le avant, il y a le pendant et il y a le après. Avant un projet, c'est l'étude de projet. Qu'un étude de projet, qu'un fait de tu vois, qu'un arf de quoi ça parle, qu'un مقتنع به أنايا et qu'un chauffe la faisabilité d'elle. ما نكونش عاوتاني كنحلم في دي تروك امبوسيبل. فهمتيني ولا ماشي انا غادي نجي نبغي نصور طياره لو كان عندي ان ديبلوم في حاجه اخرى فهمتي. دونك نشوف لا فيزابيليتي ديالو j'étudie mon projet من بعد je donne les moyens لهذا لو بروجي ونديرو بالعقل en même temps كيف ما قلت لك j'y crois. Je dois croire en ce projet. Si je ne crois pas en ce projet, بلا ما ندير. Et le conseil اللي غنعطي هو اللي عايش به انا دابا. Et ça fait partie de l'explication de la réussite pour moi. Essayez de vivre de vos passions. Parce que quand on a une passion, on excelle. On ne travaille jamais. Et on le fait par amour. Et là, j'ai dit tout à l'heure, quand je parlais de Toubrose, pour moi, Toubrose, c'était rien d'arkin, rien d'habit. Fais-moi ou là. Pourquoi? Parce que j'adore ce que je fais. J'aime ce que je fais. Donc, mais quand je fais le soir, mais quand je fais الصباح فهمتي فايق ناشط فايق مع 7 الصباح انا كنفيق 7 الصباح كنطلق الشعبي عادي خاص مع راساتي فهمتي لي زوند شوف لي زوند بوزيتيف كيجيبوا لك لي زوند بوزيتيف فايق انا مع راساتي ناشط العيبات مشي الخدمه ناشط كندخل شتي تمثل معايا خدامين معايا كنسلم عليهم ضاحك علاش باش تيهم يدوز ليهم نهار زوين انا اللي كنفيق الصباح صباح القليل اللي كنفيق الصباح وفون دو موا بلا ما نقولها بلا ما نتلفظ بها كنقول اليوم غندوز نهار زوين وكيدوز ليا نهار زوين علاش باسكو مي بونسي سون ديريجي فيغ داك نهار زوين نديرو لايف على هادشي على لو سوكري حيت هو لو سوجي اللي exactement non mais حنا ce qu'il faut savoir c'est que حنايا on crée notre propre réalité la réalité اللي بغينا حنايا كاينه فينا خصنا غير نبغيوها. نهضر رابيدمون على لا لوا د لاتراكسيون اللي انا كنامن بها بزاف. لا لوا د لاتراكسيون il ne connaît pas le négatif. Par exemple ملي كتقول je ne veux pas arriver en retard انا ما كنقولش je ne veux pas arriver en retard ما كنقولش باغي نوصل معاك انا كنقول بغيت نوصل في الوقت je veux arriver à temps انا ما كنقولش واقيلا غادي نمرض كنقول لا ما غاديش المرض غنبقى صحيح فهمتي داك لو نيجاتيف لا لوا د لاتراكسيون ما كتامنش به. Et donc si j'ai à donner un conseil لجميع الناس اللي كيشوفوا فينا غنعطيكم واحد الحوايج اللي انا كنديرها. اول حاجه انا دابا عرفتي لو فلاش باك اللي كيدار في الفيلم ان فلاش باك سي بور ترجع اللور. انا اش كندير دابا كندير ان فلاش فورورد je me mets sur mon lit de mort. انا دابا كنتخيل راسي غدا صافي غدا غنودع الدنيا وكنسول راسي ce que j'ai fait est-ce que ça vaut le coup, est-ce que ce que j'ai fait vaut le coup. داك حياتي كامله داكشي اللي درت فين مشيت وداكشي est-ce que ça valait la peine. Et moi ce que je veux c'est que الناس هاد لا كيسيون ديالهم ماشي تيبغي يموت هذا باش يقولها يدير ان فلاش فورورد ويقولها دابا ويسول راسو واش داكشي اللي غندير سا فو لو كو. علاش باش من الاول ما نمشيش في شي طريق بيزار. متفقين؟ متفق معك. Deuxième truc, j'identifie, en tant que personne, j'identifie, on va dire, 3 adjectifs qui font d'une personne merveilleuse. Finalement, les adjectifs,
une personne est merveilleuse. كتقولهم انت لراسك. انا لا c'est pas une question. زعما هاد لي تخوا كل واحد ديالو. انا ما كنشبهش ليك وانت ما كتشبهش الاخر والاخر ما كيشبهش الاخر. بحال العرس. اكزاكتومون برافو عليك. كل واحد لومبرينت ديالو. دونك كل واحد كينوطي في ان بابي 3 ديال الحوايج اللي بور لوي هاد الناس هادو ils sont merveilleux. اش كيدير؟ هادوك لي 3 adjectifs يسي لي زابروبريي كيديرهم لراسو. كيولي هو يبغي يولي بحال هكاك. اوكي متفق معايا؟ هذا لو دوزيام تروك. غنعطيك لو تروازيام تروك كي امبورطون هو انني قبل ما نعس كنقول في راسي شنو درت اليوم. وخاص تعرف واحد القضيه دابا ملي غديرها غتعرف بان 90% ديال داكشي اللي درتي في النهار كلاخ ضيع الوقت. دونك قبل ما نعس كنجلس مع راسي وكنقول شنو درت اليوم. واش درت شي حاجه مزيانه؟ واش عاونت شي واحد؟ واش قلت شوف ما عنديش باش نعاون، ما كنعاونش بالفلوس، كنعاون غير بضحكه. كيقول لك الابتسامه في وجه اخيك صدقه. متفقين؟ متفق معك. نعطيك ان كاتريام بوان. لو كاتريام بوان هي ان كل شهر كنحيد واحد لو تروك موفي مني انايا. اوني با بارفي ياك، اوني با بارفي، ولكن عندنا دي ديفو. دوك لي ديفو كل نهار كنحيد واحد، كل شهر كنقول انا ما يمكنش نقول انا ما غنكعاش، ما بقيتش غنكع، باسكو سي با بوسيبل. الا جيتي من النهار الاولاني وقلتي انا ما بقيتش غنكع، ولكن اش غنبدا نقول؟ غنقول الا كعيت شنو غندير. فهمتي؟ كتجي دقه دقه. اي افيك هاد لي زيتاب اللي كنقول لك انا دابا بيرسونيلمون هاد عبدو ربي هذا جي ما بقيتش كنكع، ما بقاتش شي حاجه اللي تكعيني. ديجا دو باز ما كتكعش. ديجا دو باز ما كنكعش، ودابا ما بقاتش شي حاجه كتكعين. Tu sais علي اليوم جي بارلي افيك ان امي قال لي واحد لا عرفتي صافط ليا في واحد لا نوت فوكال تخربقت. عرفتي قال لي يا علي؟ قال لي كنت كنتمشى اليوم وانا نقول غادي نقول الحمد لله على تو سكو جي، واخا لي شوز لي بلو فوتيل اللي كاينين في العالم غادي نقول الحمد لله. الحمد لله كنقد نتمشى، الحمد لله كنقد نجلس، الحمد لله كنقد نضحك. Je vais partager avec toi. Je vais partager avec toi. J'ai presque fini. Et je pense que Nas, je vous invite, il a que tu vois je vous invite à un moment حيت بزاف كيقول لك الفلوس ولا باس عليه ما عندوش مشكل، كلشي عنده مشكل في الحياة ديالو. كان سواء ان بروبليم بيرسونيل سواء ان بروبليم فينانسي ان بروبليم فاميلي. كورونا فيروس قاس راه كيقيس كلشي باش تعرفوا زعما لا في كي دايره. راه on a tous des problèmes différents. Donc en fait, je vous invite انايا كل واحد يجلس مع راسو، حنا نقطعوا هاد اللايف دون با لونطون دون تو لي كا، وبنادم يخمم يقول اش عندي. الحمد لله كنقد نهضر ناري، كاين شي واحد ما يقدرش يهضر. الحمد لله عندي والديا، كاين مسكين ما عندوش والدي. الحمد لله عندي فين نعس وما ضربنيش البرد وما طيحش عليا الشتا. كل واحد يحمد الله على داكشي اللي عنده، وغتخرجوا منا واحد لو ميساج اللي هو اللي تري تري تري. الوغ انا غنعاود لك واحد، هذا سي ان سكري اللي غير بيني وبين راسي وحتى شي واحد ما كيعرفو. اي جو في لو بارطاجي افيك فو باسكو سا فا ايدي بليزيور بيرسون. انا سي ان سكري ديالي. انا ملي كندعي الله وملي كنطلب الله ما عمرني ما كنطلبو في لي ريشيس. انا غنفسر لك، ما عمرني لي ريشيس اسمع لا كلشي غنفسر لك. انا ما عمرني ما كنطلبو لي ريشيس. سي كوا لا سونتي سي اون ريشيس، الفلوس سي اون ريشيس. ما عمرني ما كنطلبو على اون ريشيس، انا كنطلبو على لا ساجيس. علاش؟ باسكو لي ريشيس عطاهم ليا مني تزاديت. انا مني تزاديت عطاني صحتي، عطاني لافو، عطاني درهم، 2 دراهم. ما كنطلبوش انايا باش يعطيني 10 المليار، كنطلبو باش يعطيني لا ساجيس. لا ساجيس هي الحكمه، يعطيني ديك الحكمه باش ديك 2 دراهم تولي 4 دراهم، تولي 10 دراهم، تولي مليون، تولي 10. هادي بقات دقيقه. عرفتي اش درت؟ فيه عاود يلا نخليك تقول بعدا فيه عاود. يلا ريشيس لا ساجيس. انا ملي كنطلب الله ما كنطلبوش يعطيني اون ريشيس،
كنطلبوا غير يعطيني اون ريش اون ساجيس ديال داكشي اللي ديجا عطاني على نيسونس. انا من تزاديت عطاني صحتي، عطاني اي حاجه تمنيتها الحمد لله، عطاني مي بارون، عطاني. دونك اش كندير ملي كنطلبوا على لا ساجيس باش داكشي اللي عندي كنتحكم فيه. اي سي كوا لا ميور ساجيس؟ هي تولي كتحكم نتايا في راسك، حيت شحال من واحد اي مالوغوزمون شحال من واحد عايش ما عارفش راسو علاش عايش، غير عايش بحال الحيوان. حيت شنو هو الفرق بيننا وبين الحيوان؟ هو العقل، هو انني ملي كنشوف الحاجه كنعرف شنو هي، هو انني ملي كنشوف الواحد فهمتي ولا لا؟ لا ديفيرونس بيننا وبين الحيوان هو العقل. والله عطانا واحد العقل خصنا نستعملوه، il faut l'utiliser. comment j'utilise العقل ديالي انا بيرسونيلمون؟ comment j'utilise العقل ديالي؟ اي حاجه كنشوفها جو لاناليز، ما كنبقاش غير كندوز من حدا الحاجه وصافي. ماشي انا خارج انا نعطيك ان اكزومبل. انا بيرسونيلمون ملي كنكون كنتفرج في ان فيلم ما كنتفرجش في ان فيلم كما كيتفرجوا فيه الناس. انا ملي كنتفرج في الفيلم كنشوف لي كاميرا فين محطوطين، كنشوف اللباس اللي لابسين الناس كبيرين، فهمتي؟ ماشي غير دايز حتى لو ستيل اللي لابس داك لاكتور كنشوفو. جيسي دو مو دير هذا سي كيل ستيل، هذا سي ديال ليبوك القديمه، هذا سي مودرن. تليفون ملي كيهزو كنشوف peut-être quelle marque كنشوف، فهمتي؟ et c'est comme ça qu'on développe le sens du détail qui est en même temps une très bonne qualité mais aussi un très grand défaut. انا فيا بعدا، انا l'un de mes ولا si le plus grand défaut ديالي هو le fait ديال ان عيني كتمشي لو ديفو. c'est un truc que j'ai appris facilement مي كتولي عينيك ديما كتمشي للديفو، فهمتيني ولا لا؟ هو لو بون كوتي كاين، ولكن عينيك مع ولاتيها tu es rarement satisfait. سي با من غير ساتيسفي، كتولي عينيك كتمشي للديفو. باغ اكزومبل انت في خدمتك ولفتي بان داك الكرسي الا كان شويه ديكالي خصك تدخلو. autre chose, Anna, par exemple, quand je suis en cuisine, quand je suis dans un mariage, quand j'orchestre un mariage, je suis en cuisine. Le moment اللي غندير entre la cuisine et la salle, الوقيته فاش غنهز عيني خصني en 2 secondes نقرا كلشي، نعرف واش لي سيرفور في بلايصهم، نعرف واش لي طابل بقاو في بلاصتهم، نعرف موت العروسه فينا هي، نعرف بات العريس فينا، فهمتي؟ دونك سي ما كتهز عينيك خصك تقرا كلشي، فهمتي؟ C'est le souci du détail. Exactement. Et donc ملي كتولي بحال هكا كيبدا يبان لك لو ديفو، كيبان لك السلبيه واش تعاود ترجعو. Tu as compris? C'est bien. C'est bien. غير داك لو كوتي عنده داك لو كوتي نيجاتيف. Et ça c'est un côté que je vais dire négatif. parce que نقدر نكون مع مون بير يبان لي فيه ان ديفو. فهمتك. نقدر نكون مع شي وحده جالسه كسا سوا اون كوبين ولا اون امي ولا شي حاجه طفل مقشره كنمشي ليه هو الاولاني، عيني كتمشي عيني كتمشي لذاك الصبع العوج، عيني كتمشي لذاك فهمتي ولا لا؟ دونك داك العين كتمشي غير لذاك الديفو. كندخل عند شي واحد الدار الا كان دو طابلو الا ما كانوش سيميتريك ولا محطوطين مزيان كتبقى عينيك كترد ليها البال. Tu as compris? Ali, est-ce que tu es, tu es perfectionniste? Perfectionniste, mais sans être malade. Okay. ماشي مريض. Je suis perfectionniste parce que je le veux, parce que je suis comme ça. Mais ماشي داك perfectionniste ديال مريض. Tu as compris ou pas? Tu connais comment je vis, tu connais mes chapeaux, tu connais mon placard, tu sais comment داكشي فهمتي. En fait le mot arabe هي متول. Tu vois, خصني باغ اكزومبل انا ملي كندخل ساليت الا حيدت شي حاجه ديالي خصها تمشي لبلاصتها، اللي خصها تمشي للصبان كتمشي لبلاصتها، داكشي اللي غيمشي للصبان، اللي خصو يرجع لبلاصتو كيرجع لبلاصتو. دايوغ مون بلاكار غتلقاه ديما مقاد، فهمتي؟ ما غتلقاش شي حاجه محطوطه هنا ولا شي حاجه محطوطه هنا، غتلقى جينيرالمون داكشي هنايا وداكشي باغ كولور وداكشي فهمتي، داكشي مقاد ومتول مي سون اتر اش كيسميوه هاك سون اتر
من غير malade عندها واحد السميه maniaque sans être maniaque. زعما je suis un gentil Tu es organisé, tu es organisé. organisé exactement, c'est ça. C'est ça. تبارك الله Et عليك. donc- وعلي كي جاتك جوستومون كي جاتك لامور ديال لي شابو. C'est de famille. Mon grand-père, Allah yarhamou, il aimait bien les chapeaux. Après, un de mes oncles portait les chapeaux. Après, un autre de mes oncles. Et d'abord, un. Ok. J'adore les chapeaux. Je les collectionne. Attends, je partage avec vous. Petit que je te vois la caméra. عندك. Tu vois, c'est le truc que j'aime, tu vois. Et quand je voyage, moi, les boîtes d'Yalhom le voyage. Quand je voyage, كل حاجة عندي في بلاصتها. Je t'offrirai un t-shirt. شحال ديال لي سكرين داروا دابا في هذا البيسي هذا. اللي بغى لا تكنيسيتي شي حتى لا تكنيسيتي هي اللي مصوبه. Et c'est ce qu'on appelle une inspiration. انا نعاود لك شتي دابا نعاودو غير شتي هاد القضيه هادي دابا هاد الحديده باردون شتي هاد الحديده دابا فاش معلقين لي شابو هادي جو سوي بارتي ان ماغازان دو شابو عجبتني القضيه كيفاش مستفين دي شابو ديالو ما فيها باس سولتو قلت ليه كيفاش هادي عطاني لو تروك صورتو جو مي سوي انسبيري جي كريي مون بروبر موديل كيفاش نقاد لي شابو ديالي بالطريقه ديالي بلا ما يتكرفسوا بلا ما نحط واحد فوق واحد انا عاقل عليها غير في بيتك. اكزاكتومون راه في بيتي هادي ولا عاقل على الاركتيكتور ديال البيت كلها. اكزاكتومون زعما عقلتك انت كنتي صايبتيها وكنتي كتشوف وكنتي جي بي ما شامبر انا اللي مصوبها بواحد لابليكاسيون في التليفون لو بلاكار انا اللي رسمته الميتراج ديالو عبرت الحوايج ديالي شحال فيهم عبرت كل حاجه حطيت كل حاجه بلاصتها ما فيها باس الواحد يكون عنده لو سونس دو ديتاي تو بحال دابا الحاجه باش ما تكملش كنحطها بحال هكا الحاجه اللي كانت غتكمل كنطويها لي تروك دو كولور مجموعين بعضياتهم مي سي جوست بور مي سامبليفي لا في فهمتيني ولا انا حوايجي غير باش نسهل على راسي انا بغيت ان تيشيرت بيض راه عارفو كاين تما ما كاينش نبقى نقلب tu as compris ou pas? Ouais, j'ai compris انا عارفك c'est pour ça genre j'assimile assez rapidement. عرفتي هاي نقول لك واحد الحاجه البارح شتي كنت معروض لواحد الفطور وصايبوا لينا واحد لو شيف عالي انا شفتو في هاد لو تروك من انستغرام نهار ان شاء الله تجي مع خوك ولا تجي عند خوك اللي غازوت غنديك عند هاد لو شيف والله ما جو في با te parler. مرحبا tu sais il est de quelle nationalité? لا شي بحال والو يكون كيشوف راه ونصفولو انا وصحابو البارح il vient du Turkménistan. magnifique طيب لينا واحد لا نوريتور راه قال لي كيعاود لي لو ديريكتور جينيرال زعما فاش دار الماكله ديالهم هما قريبه ديال لي روس exactement j'ai mangé واحد باش لكم انتو ولا شي حاجه لا il a fait يداروا سالاد روس ولكن شوف كيقول لك لا سالاد روس كيقول لك كلشي غلط زعما باش جو سي لا روس ني با روس اكزاكت فاش كنخدم هو في دبي قال لك زعما مثلا جاو عنده قالوا لي صايب لنا سالاد روس صايبه قالوا لي لا السياره ماشي هذه لا سالاد روس قال لهم واش تقولوا لي انا زعما شنو لا سالاد روس حيت سي فري جوستومون الناس غالطين بزاف وش بونس ميم في لا نوريتور ماروكان مي انا شتانفيت اخويا علي ان شاء الله تجي تذوق واحد ان شاء الله الله مرحبا mais هادشي اللي قلتي لي سي كوم سا en fait c'est comme ça qu'on avance on avance les inspirations je m'inspire j'analyse et je crée et انا غنعطيك واحد القضيه l'un des plus beaux mariages que j'ai fait et il est épinglé ماشي épinglé il est في les highlights ديالي رسميتو vitrail. Alors, comment ça s'est passé? Justement, c'est une question. شنو هو احسن عرس درتيه عادي؟ Il n'y a pas de أحسن عرس. Le plus marquant. Pour moi, c'est celui de ma cousine. Ouais, كنت جوي. راك عارف الصوره ديالي انا شو قال. Pour moi, c'est celui de ma cousine. Premièrement, parce qu'il y avait une confiance entre elle et moi. Tu vois, et elle m'a fait totalement confiance, elle m'a dit éclate-toi, tu vois. Et après, avec la famille, donc, tu vois, donc, et en plus c'était la famille, tu vois, il y avait des le poids à dire, tu vois, donc,
انا بعدا دونك ما فوالا. تنسى ليا، ما عمرها ما تنسى لي. هذاك الشباب الناس اللي كيتفرجوا ان فيت انا كنت ساكن على برا بوندون دو تري لونغ زاني و ان فيت ما كنتش كندخل بزاف ولا ما ان توكا مش في جامع لها مارياج زعما من غير خطفه مع طه ولا خطفه مع علي غابيد. انا دخلت من فرنسا، مع دخلت من فرنسا علي عرض عليا لواحد العرس. جو برومي كو نهار مشيت للعرس كنت كنقول واش هادشي حياتي كامله زقلتها ولا ما فهمتش. لا سيمين دابخي عرض عليا واحد صاحبي العرس وانا كنت باغي صافي كنسمع عرس كنقول لها نمشي جو سيتي دو ا ا زد. قلت لهم واش هذا ماشي هو العرس، هذا زعما قلت انا العرس راه شفتو مع علي، واش كتضحكوا عليا؟ يا خويا جي بلاسي لا باغ تخو اوت، هذا هو المشكل. كرهتيني باش عيطتي لي قلتي لي خرجتيني. خرجتي عليا انت دابا، خرجتي عليا. Alors, شوف واحد le mariage que je considère l'un des plus beaux, thématique vraiment incroyable. انا جالس مع طه وحمد وعبد الله يسمو علاني في ان ريستورون ابار. نقول لك كنا جالسين في جانفي ولا فيفري، دخلنا لواحد لو ريستورون فيه واحد الفيتراي واعر اون تيراس كي انكرويابل. عرفتي انا منين دخلت عيني كدور، عيني الفوق عيني لتحت عيني اللور عيني على لو سيرفيس، tu vois je فهمتي جو بروفيتي mais en même temps je m'inspirais tu vois. Ouais. وانا نقول لهم واحد القضيه، قلت لهم شتي هاد لا ديكو اللي كتشوفوا نعاود ما كنعاودش جو مانسبير. فوالا قلت لهم ما غيكملش العام جو في لا رياليزي. جو رونتر au Maroc, un ami m'appelle. كنت قلت ليه لو مارياج ديالو هو il était incroyable. وقال لي maintenant c'est pour ma sœur et on veut quelque chose de tu vois d'encore meilleur. Et c'est ça le challenge في الخدمه ديالي، c'est que à chaque fois خصك دير واحد يكون احسن من الاخر. دونك جلست معاه قال لي هو ديك اللعيبه et moi je connais les personnes qui دايرين. انا ديجا دوزت معاهم ان مارياج، سي اون فامي الله يعمر لهم الدار et en même temps ما كيدخلوش معايا في لي ديتاي. ils te font confiance. كيقول لك فوالا حنايا tu nous montres غير شنو غدير. je leur ai montré un 3D وريتهم غير اون فوتو فوالا. قال لك الله يكمل بخير، ما دخلوا معايا لا في كولور لا في والو. قال لي فوالا حنا اون تو في كونفيونس. Je me suis inspiré d'un restaurant pour créer un mariage. فيرسيون عادي. Exactement. Et c'est ça l'inspiration. C'est que fait une même shit. Par exemple, des fois, qu'il y a des restaurants qui sont, on va dire, qui sont haut de gamme. Premièrement, parce que j'adore. Et deuxièmement, parce que je m'inspire. Si je contrôle un restaurant, qu'est-ce que je fais la carte? Qu'est-ce qui fait qu'est-ce que le couvert qui fait qu'est-ce le serveur qui يتعامل. Des fois كندخل un restaurant عادي des fois كندخل غير ناكل وكنخرج كتعجبني la tenue ديال le serveur, je m'inspire pour créer un truc. فهمتيني؟ جاب لي un plat حط لي شي حاجه فوق من شي حاجه. j'adore tu vois. بحال دابا par exemple مشيت un restaurant في طنجة كيسيربيو لك غزة القادي فوق منها الفوا غرا. C'est deux trucs qui sont différents. واحد hyper moderne français والاخر غزة القادي فهمتي ماروكان وداكشي. هذا مشيت ليه هي واحد هادي واحد 8 ans je pense شي حاجه بحال هكا. عجبتني ليدي ديال ميلونجي غزة القادي مع الفوا غرا، وعجبني داك لو ميلونج دو غو ومع ديك لاصوص ديال الفوا غرا. جو لي ريبرودوي في واحد لو منو. فهمتيني ولا لا؟ j'adore هاد لي تروك بحال هكا. لوبسيرفاسيون كتشوف لو سونس du détail et le sens de l'analyse. انا ملي كنسافر ما كنسافرش غير باش نسافر. سي سكو هادشي اللي بغيت نقول لك. انا ma plus grande source d'inspiration c'est les voyages. Et quand je voyage, je m'inspire. D'ailleurs mes cousins Ahmed et Abdullah عارفين. وقت ما كنكون غادي لباري كيقول لك صافي راه كاين هاد الريستورون كاين واحد يلاه حل وكاين واحد هما تبارك الله عليهم ديجا لو غو ديالهم واعر. دونك فهمت انا جو في كونفيونس كيقول لي عبد الله ولا احمد فوالا غنمشيو لهنا قول لي يلاه. دونك كنمشي داك الريستورون انا ما حدي كناكل مي جو مانسبير ما فيها والو. الواحد كيتعلم الا ما فهمتش شي حاجه كتسول
دي فوا كنكون كناكل كنعيط على لو سيرفور شنو هي هادي شنو هي هادي. لي ريستورون اللي كنمشي عندهم ومعروفه عليا هادي مع صحابي، اول حاجه كنسول سي كوا لي بيست سيلر ديالكم. كنوصل للريستورون كنقول شنو لو بلا اللي كتبيعوا لو بلوس. لو بلا اللي كتبيعوا لو بلوس ديما كيكون فهمتي كيكون مزيان. كون كانوا لي فرونتير محلولين وكل ما كانش هذا الكورونا فيروس، اين بلاد كنتي باغي تمشي لها زعما سيتي كوا تا ديستيناسيون اللي كانت سور تا لين دو مير؟ Zanzibar. Tanzanie, Zanzibar. Non, j'ai jamais fait la Tanzanie. D'ailleurs, on allait partir, mais Maktab, donc Magnifique. peut-être bien après, Inch'Allah. Et Maoul Derdik l'excursion. Ouais, exactement, le safari obligatoire. Ah, le safari, exactement. Exactement, donc Inch'Allah, on va voyager au Maroc, Inch'Allah. Ça aide, mais il faut ce qu'on va faire. ومرحبا بك لتغازوت. الله يحفظك. نهضر بحال دابا ديال اكادير. ان شاء الله جيسبر كو ما عاودش غير لي زانيكدوت وما نسيت ما عاودش. عاود اخويا شوف علي ندير واحد ديدلاين. حنا مشينا في الساعه الرابعه. صافي. باقي واحد الساعه. دخلنا الناس معانا واش الناس نكملوا ولا نحبسوا؟ باغي نسولك على لي زانيكدوت غنعاود لك غير دي تروك تو فوا دي تروك اللي وقعوا ليا. Bien sûr. Et fin قدامهم, tu vois, tu dois trouver la solution, tu dois trouver les trucs. Alors كان عندي mariage نعاود لك وحده parce que c'est le truc qui m'a le plus marqué في هذه القضيه ديال les anecdotes ou les imprévus ou ما كنتش كنتسناها, tu as compris. عندي واحد لو mariage في طنجة, انا وياسين طلعنا لطنجة. Le mariage كان le samedi وعندنا un brunch le dimanche. Le brunch c'est breakfast مع lunch. ملي كيتجمعوا كيعطيو برانش. دونك جالسين حنايا خدامين في المارياج وداكشي, بدات لا سواغي. تو سو باسي بيان, حنا خدامين عادي, خرجت العروسه ايتو. واحد الوقيته انا وياسين درنا البروغرام. قلت ليه باش انت غدا تسبقني وتكون مزيان سير نعس قبل مني. كوم سا ترتاح. سي سكون في دابيتود, دي فوا كيمشي انا, دي فوا كيمشي هو, كنتفقوا. فهمتي, واحد كيمشي قبل باش كيفيق هو الاولاني. سي سا لا فورس ديال لو بينوم, سي سا لا فورس ديال اتر دو. اي دونك شنو قلت ليه سير تنعس, انا ملي غنسالي غنحق عليك وانت غدا سبقني وانا غنعاود نحق عليك من بعد. سي سكي سي باسي, سالينا العشاء, سالينا كلشي, هو مع شي وحده مشى ينعس. انا كملت لو مارياج, جمعنا كلشي شي 4:30 5 الصباح, ساشون كو عندنا تروك لو لوندومان. مشيت نعس, هو جالس هو لهيه وانا هنا. دخلت يلا حطيت راسي, عرفتي فاتيكي. واحد 3 جور حنا كنوجدوه, سيتي ان غران مارياج فيه دي بيرسوناليتي وداكشي, عرفتي شي 3 جور حنا خدامين عليه وداكشي. يلا نعست, دازت واحد 20 مينوت 25 مينوت, كنحس بياسين كيدير ليا علي عرفتي ديك الساعه انا كاو ناعس. عرفتي انا كنقول ليه حتى انا ناعس, قال لي ها Et pour les gens qui posent la question, Yassine c'est mon frère, oui, mais c'est mon meilleur ami. وبور الناس كيكتبوا عمر فاتيكي عمر فا عمر فاتيكي الى فا. قلت لك كيدق عليا, عرفتي انا بحال هكا علي بحال هكا كيدير بحال هكا, عرفتي انا فين ناعس يلاه ناعس فاتي ويقول لي هو تري انتيليجون. ما لاحش ليا لا نوفيل ديك الساعه, فهمتي, بغى يقيقني بشويه عاد باش باسكو طق واحد الوقيته نقول لي يلا غنوض بحال هكا, ويقول لي مع 5 الصباح عندنا البغاش مع 12, غيقول لي لو كاميون اللي جاي من كازا تقلب. مع 5 الصباح, سيتي ان ديمونش. واو عرفتي نوض ديك الساعه ما بقيت عاقل على والو. كيفاش تقلب كيفاش هادي, قال لك نعس وتقلب به لو كاميون. واش غدير باهم؟ لا هو ما وقع ليه والو, ما عيط لي كيبكي, عيط لي مسكين كيبكي, كيقول لي كيعيط كيبكي تخلع, خاف نقول ليه شي حاجه ولا هادي غتقلب وهادي ما ديتش البال. المهم ماشي مشكل. اش غدير باهم هذيك الساعه؟ انا شديت
نستخدم مع 12. ايماجين ديك الساعه وصلت واحد 6 الصباح وما يبداو لي تليفون غادي خدمت لي الكونتاكت كامل. قال لك مروان ترجع تنعس. كل ما كانش عندنا اون ريسبونسابيلتي كون رجعنا نعسنا. اي دونك لا كتخدم لو بلان بي ديالك، لو بلان بي ديالك جاك في لو بون مومون. لو بون مومون علاش؟ باسكو كان مازال عندك واحد لا مارج دو مانوفر. حنا لا بلوبار ديال لي تروك كانوا جايين من كازا، تقلب الاخر في المحمديه دونك ما بقى عنده ما يجي. كيس تو فا فير؟ تو دو راترابي لو كو. ديك الساعه لي كونتاكت لي فورنيسور. انا وياسين قدام باب مارجان. دايوغ مازال عندي واحد لا فوتو قدام باب مارجان مع تسعود قلقسم. كان كيحل مارجان مع تسعود، انا وياه مع تسعود قلقسم مع لو شيف كنتسناو يحل. عرفتي حل مارجان، عرفتي وحنا ندخلو ديفاليزيناه قاعدين المناضه البا كلشي. عرفتي طق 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 طق. عيط لمول الحوت شغالين خدا لنا الحوت وجد لنا لي تروك. مول مسمن قاد لنا المسمن داكشي. مول بغى قاد لنا عرفتي لي كونتاكت هذا يدير هذه قد هذه يدير هذه. ايماجين شرينا كلشي قدينا كلشي لي كوزينيير قريبو كلشي. دخلوا الناس مع 12 كلا شبعوا. ثانك يو فيري ماتش. يافي بوكو ديترانج ومشاو بحال. ويز ont jamais su être l'histoire. لي كليون قلت لهم يلا كنت نقول لك الا كانوا كيتفرجوا دابا. لي كليون قلت لهم، ولكن لي زانفيتي ولكن حتى لي كليون حتى سالا داكشي. عاد باش قلت لهم حتى سالا وكلشي كلا وكلشي مزيان وكلشي داز مزيان. C'est-à-dire que qu'est-ce qui est important? Deux choses. La gestion de l'imprévu, ce qu'on doit faire. Parce que les événements بحال هكا ديما كتخرج لك شي لعيب. Et deuxième truc, c'est l'équipe اللي كاينه معاك. بوحدك راه ما دير والو. اليد الوحيده لا تصفق. دونك ليكيب اللي خص تكون معاك اون ايكيب صحيحه. خص تكون اون ايكيب كتبغي داكشي ديالها. خص تكون معاك اون ايكيب تموت معاك. Ali, justement, le plus dur d'abord في l'événementiel. Je pense c'est pas l'organisation, c'est l'humain, yak. C'est difficile de gérer l'humain. Gérer le client, Beda. Voilà, quand je te parle de l'humain, je te parle du client. L'humain في l'événementiel. في حياتي درت ان ايفينمون مع ما بيل سير. حلفت بالله ما عمرني ما ندير ليفينمونسيال في الحياة ديالي. انا كيقول لي لو كليون شي ملي كنمشي عند شي كليون كندير ليه لو مارياج كيقول لي اخويا خدمتكم زعما ما تقدوا عليها غير نتوما. قلت لك شوف l'humain في خدمتنا حنايا سي كوا؟ سي لو كليون، سي لو بيرسونيل et c'est des prestataires. Et devant هادو كاملين jamais tu ne dois jamais montrer ton stress et surtout devant le client. Imagine دابا انت tu es un client وانا قدامك مازال ما وصلتش. يعني ايماجين انا مخلوع انت كي غتولي اكثر منك. دي فوا كيقولوا لي دي فوا مي كوزان ولا كيمشي معايا شي واحد مارياج ولا شي حاجه كيقول لي هذا يا حمد كيقول لي واش الخبز مازال ما وصلش وانت عادي زعما زين. واش انا نورمال خصني قدام لو كليون نكون زين. جو نبو با انا ستريسي. سي جو ستريس غستريسي معايا كلشي. تو كومبري. دونك انا خصني نبقى شاد داك لو كام ديالي. هادي بور توا علي سي لا بلو غروس غالير اللي دزتي منها. Je pense que oui, ouais. C'est un truc. C'était un gros challenge. احنا في خدمتنا il y a beaucoup de challenges. ونعطيك un challenge qui est très dur. عرفتي شنو هو؟ هي انا جالس مع لو كليون دابا ياك وخصني نعطيه 100% de mes capacités sachant que راسي مع ان مارياج ديال دوما. وشاك كليون كيسحب راسو راه بوحدو هو اللي كاين. دونك ايماجين راسك كيفاش خصك تقسمو. C'est le maximum اللي درتي في une soirée. بوحدي. maximum de mariage, maximum de mariage. لا واش en famille ولا بوحدي؟ زعما لا بوحدك. بوحدي ça doit être 3. Généralement je ne dépasse pas un mariage par soir. Mais des fois كنمشي tel 2, 3. Plus maintenant, d'abord وليت كنشد غير واحد je préfère. Donc seul je vais dire tel 3. Donc la gestion des imprévus c'est une qualité اللي خصها تكون عند une personne qui fait le métier. Complètement. Le sérieux. La création. Ah oui bien sûr. عاوتاني المشاكل اللي كيوقعوا لك في الخدمه بحال هادشي كتكون انت داير
مع une personne كتجيك une autre personne par la suite وقعت لي في un mariage à Tanger نيت عاوتاني انا متفق مع لا ماريي فوالا سكون فافير فوالا هادي كلشي فيسلي لي دافونس كلشي حطينا لا ديكو ديالنا هي شنو لا ماريي عطيها لو بير ديالها ان بودجي هي قسماتو شي دارتو المواكن شي دارتو لداكشي المهم قسمات داكشي كيف ما بغات وخلات اون بتيت بارتي لو مارياج دونك خدمنا حنايا بديك لا بتيت بارتي قالت لك فوالا انا شنو بغيت انا سي تو سكو جو فو موا جو فو بارتير دون ان تروك سامبل هادي وهادي وهادي خدمنا قدينا كلشي ديك لا ديكو لي بغات ودوك لي كولور لي بغات وداكشي لا في غتدخل لا مير ويلي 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 سي ترو سامبل ويلي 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 الناس غيجيو عندي غدا سي ترو سامبل ويلي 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 الشريفه الشهادينو مع بنتك ومقدينو مع بنتك ومفاليديها بنتك ومسيني عليه بنتك ويلي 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 لا ما غدا ويلي ويلي هذاك ويلي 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 اش دير هذا دي لافي وانت في طنجه ولغت ليه الجمعه والبلاص منين تشري الثوب ومنين تعاود تقاد مسدودي جاب تكون عندك ليكيب صحيحه عيطوا لي ديك الساعه جيت باسكو هي دخلت مع شي 11 ولا مينوي واقيلا عيطوا لي جيت داك الشيء عاوتاني هضرت معاها صافي ما يكون غير خاطرك لا هادي عاوتاني عاود قلب واش قلب عاد باش قادينا داكشي وحطيناه اون اوتر انا هذيك واحد لانيكدوت واحده اخرى حيت بحال هكا تشبه ليها سيتي ان سبتمبر ديرني كازا شنو غيوقع لي عندي دو مارياج واحد نهار الجمعه واحد نهار السبت انا متفق على مع لي كليون ديال نهار الجمعه على اون ديكو اون ديكو ديال لي كليون ديال نهار السبت على اون اوتر ديكو لا ديكو ديال نهار الجمعه والسبت جوجهم محطوطين مقادين بدا لو مارياج ديال نهار الجمعه خدامين كلشي غادي مزيان وصلت واحد 10 ونص 11 ديال الليل كتصيفط ليا لا كليونت ديال المارياج ديال نهار السبت ان واتساب Bonjour Ali, j'espère que tu vas bien. Tabarakallah Ali, j'adore le mariage que tu es en train de faire maintenant. Je veux la même déco demain. وهذه خرج علينا غير انستغرام باسكو يافي دي بوبليكاسيون داكشي شفتو ديك الساعه في انستغرام قالت لك والو جو فو لو ميم مارياج انا جو نو فو بلو هاد لا ديكو جو فو هاد لا ديكو الشريفه احنا فدينا وقادينا ولو بروبليم سي كو سي اون كليونت عزيزه عليا وبنتها سي اون امي امو وانا ما كنبغيش نخسر الخواطر سالا لو مارياج عيطت ليه هزينا داك العكس دينا البلاصه ديال العكس الاخر عاود قاديناه اون 8 heures لو ميم تقريبا بدلنا لي تريك باش ما يكونوش كيتشابهوا درتي ليه لومبرانت ديالها اكزاكتومون لومبرانت ما يمكنش يكونوا لي مارياج بحال مي دازو لي دو دو بو مارياج مانيفيك بابا علي عندي حبيبي عرفتي راه اون بليس الناس قالوا لي سير تاكل ما انا باش تعرفوا راه جات من تاكل ساك شوف يلا حبيبي بونسون توا وتهلا لي فرا اجي بلاتي زيد معايا 5 مينوت زيد معايا 5 مينوت سير 5 مينوت تعجبك دابا طاحت عليا واحد الفكره ولكن اون ميم طون غنشدك بها علي بسطيل انا والله ما نعقل عليكم بعدا ايا مقيد يلا الوغ طاحت عليا دابا واحد الفكره يلا جاتني دابا وغنقولها لك وغتعجبك ادخل ادفع هادو جايبين لا الماكله كرا متوجده جيبوا لي الماكله انا كنقول راه تبدل الوغ جاتني واحد ليدي دابا بلاتي سالي طاهر باش نقولها لك يلا جا تا هو اجيد لي كوكو يا خويا انا قصر معاكم وغلطا ايسو غلطا اللايفون غدا تنسمعوا هادشي دويعه باش نسمع داكشي اللي قال سي كوم سا اون فيت ما فهمت يا توجور داك 10 سكوند دو روتار هادشي علاش ديما الو كي جاتني واحد الفكره اون ميم طون غنشدك بها السيد باغي ياكل شي حاجه والله انا تسحرتي اليوم شحال ساطع غنقول لك الفكره ما غيبقاش الفكره الوغ دابا طاحت لي واحد الفكره دابا ملي بغيتي تسمع
داكشي اللي كدير نتايا ce que tu as créé qui dit le recrutement et tout j'ai bien aimé l'idée et je vais rejoindre ton idée mais différemment et Adrena tout à l'heure elle a le fait d'aider les gens ونعاونوهم فهمتي وكل شيء je vais créer un challenge في واحد لي ديسيبلين اللي انا كنخدم بهم et les gagnants de le challenge je vais les recruter par la suite يخدموا في mon équipe ah oui no challenge donc باش نعاونوا ça sera du win-win et surtout في هاد la période ديال الكونفينمون انا مغير جالس دابا طاحت عليا واحد الفكره ديال اون فا كريي ان تشالنج دابا قطعتي لي الجوع دابا صافي سميتي فهمتي ديك الهضره تسالى دونك والله على وجهك انا شارك نص شي دوسي نخدم في ليكيب ديال خويا جيستيون دي زامبريفي راني معايا نخا الكاميرا العيدات فيلمي ما جاش الكاميرا مان في العرس ديما كاميرا اش نعيط ليه شنو مش الكاميرا دايرو في المانكين انا خليته في المانكين هذاك النهار دوا معاك ما تخاف ما كيف صافي قلت لك alors on va créer un challenge pour 3 disciplines designer 3Diste un passionné de design انا je m'en fous des titres يكون فهمتي يكون كيف ما كان je m'en fous des titres انا ce qui m'importe c'est un passionné en design 3Diste un passionné en pâtisserie mais quand je dis passionné c'est passionné confirmé quelqu'un qui fait de la pâtisserie mais qui est confirmé donc alors un passionné en pâtisserie un passionné en cuisine et un passionné en design ولكن comment tu vas faire le challenge زعما كيفاش نخمم فيه دابا جاتني idée je l'ai partagé ça rejoint ce que tu fais complètement منها غنعاونوا الناس في هذا الكونفينمون ومنها انا je vais recruter les 3 gagnants il a كاينين des passionnés des vrais passionnés c'est magnifique جاتك l'idée magnifique donc انا غنخمم في لو تشالنج وغنخمم كيفاش غنديروا ليه وديك الساعه غنلونسيو ديك الساعه عقديه كما تقول لي هذيك كيفكر شي بلاك ديال الصباح دابا ما كنتش نخليو يمشي ولا نروح عمر نعيش لا نغرم شنو هاك عمر جيستيون دي زامبريفي دابا انا في الرباط نسيت شي دوش جيستيون دي زامبريفي ما عنديش هادشي قرعين حنا قرعين شحال الشومبان الشومبان ديال التفاح الشومبان ديال ما عرفتش كيف ولكن باش شويه دوش وشويه البارتي بريفيري ديالي هنايا مازال انا ما عاودش لكم والو هادشي راه لي ماريال اش كاين هنا لي ماريال الشومبان هيجينيك لي بوط هيجينيك ديال الالمان هيجينيك ديال سويسرا دابا تهز لي شي حاجه تهز لي شي حاجه يشقمك ديريكت عنده كاميرا شوف شحال واحد يكون خوك كيدير لي مارياج صور شحال واحد كيستريسي مارياج انا عارف راسي نهار نتزوج ميم با الو واحد هاني نعطي شوف انسي المولادات لو 27 شي لعيب دابا انت العرس ديرو مع خوك الله يسدرو مع خويا بالله تحمق ولا مالك والله حتى احسن واحد دير معاه عرس تتهنى تنصب تقول لي صافي عرفتينا شي عمر حتى تكون كونسونطري مع الفلوق ديك الساعه كتفلوقي في العروسه ديالك لا حتى اللي وقفي الكرسي ديالك حتى الكرسي ديالك ديك الساعه الكاميرا محطوطين واحد هيا هنايا واحد كيشوف لي كاميرا انا كنشوف السيفايا مانيفيك لايف عجبتني بزاف الا كاين شي وليدات انا كنبوسكم صلاو لي في الوليدات زوينين وهاني راه اونفون تبارك الله كاينين لونطرينمون كونفينمون اجي عمر نعاوديك لي زانيكدوت خليني والله لا تعرف يلا حتى حنا نمشيو نتحركوا غنخليك معايا دابا ندوش
اجي عمر ندير هذاك اين شامبان ندير اليوم حبس شوف طا دير هذاك الوسطاني سير مزيان الصاي ندير خير شوي سيغ محطوطين خاويين شوي سيغ خاويين هذاك الشيء اللي تيغم اللي خوينا طايق اش من خوي ويلي حلي بلاكا الاخر هادشي ماشي شوف مرة جاي نوريكم بلاكار ديال عالي لي شامبو دابا شنو لي شامبو اش بغيت والله تنوريكم بلاكار ديال عالي نقول لكم واش كاسك هكا البلاكار ديال عالي ما شاء الله تبارك الله والله تيقولوا لي انا سيد ديال الرباط راه ما كيبغيش يوريها شتي انا نوري لكم شتي كتقول لي ماما ويلي ما ديتيش حوايج الرباط ولاش من حوايج كاين كلشي تبارك الله الشخص بلونط الشخص نوار الشخص ما شاء الله تبارك الله ولكن كلشي دابا كلشي ما يبقاش يجي قدو هادشي اللي زوين دابا نبيع هادشي كلشي ما يبقاش يجي تبارك الله كيفاش كدور ليا ما انا ندور خبي ما يدور صيدا سالي وليدات بيزو عمر بيزو ميرسي فريرو يلا سالي يلا ديك علي حبيبي احسن حاجه قلتيها لي في هذا لو لايف انا جو تشالنج دابا قدام الناس اتروفي ان تشالنج وشوف انا لا بلاتفورم ديال او ريكروتمون ماروك كاينين جميع لي زامبلو اللي طيحوا لك في راسك دونك اذا كانت خاص شي حاجه ميرسي بوكو علي تفيغ سا انا غنخمم في هذا التشالنج ونشوفوا سكون بو فير فريمون et par la suite recruter inchallah les trois métiers. Mais moi ce que je recherche c'est un passionné. C'est quelqu'un qui est passionné de cuisine. Je vois quelqu'un qui va qui a une certaine créativité et qui غنخمم فيه غنلونسيو ان شاء الله. ان شاء الله غنلقاو انا معاك. ميرسي بوكو. تهلاو ليا في راسك وتهلاو ليا في راسكم. It was a pleasure. شكرا بزاف وتبارك الله عليكم. وان شاء الله نشوفوا في ساعة الخير ان شاء الله ميرسي بوكو يلا تبارك الله ميرسي بوكو باي tout le monde ciao ciao انا جو في vous dire باي باي عييت فرانشمون لايف اكسبسيونيل دازت 4 سوايع ما حسينا بوالو كنشكركم كاملين اللي تفرجوا ان شاء الله غادي نديروا هذا لو تشالنج باش نلقاو عاوتاني دو نوفو زامبلوا ومازالين جايين لي زامبلوا مازالين جايين لي ستاج اون فا با ليسي تومبي اون فا با لاشي اون سرا توجور توس انصامبل كنبغيكم بزاف كنشكركم على هذا الوقت اللي كتعطيونا بون سواري ا تو الموند سي انجستري كاين في جي تي في غادي نخليه 24 heures وغادي نقطعو دونك سي فو فولي لو ريفوار ولا شي حاجه قلتوها اليزي ميرسي ا تو الموند دو غرو بيزو اي بصحه فطوركم والله يتقبل لك كنتو غادي تصليو تشاو